بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا استجد ثوبا سماه باسمه، عمامة أو قميصا أو رداء، ثم يقول: اللهم لك الحمد كما كسوتنيه، أسألك خيره وخير ما صنع له. ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەبى سەئىد، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى يېڭىنى، يېڭى قىلسا كىيىمنى، يەنى يېڭى كىيىم قىلسا، يەنى ئىستەجەددە، يەستەجىددۇ دەيدۇ. يەنى جەدىد دېگەن يېڭى دېگەن گەپ. يېڭى كىيىمدىكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مېنى كىيسە، يەنى يېڭىداپ كىيىم كىيگەن بولسا، مانا بىر كىيىمنى يېڭى كىيگەن بولسا، ئاتايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ كىيىمنى ئۆزىنىڭ ئىسمى بىلەن ئاتاپ، نېمە دەپ، مەسىلەن، سەللە يا كۆينەك ياكى رىدا دەپ، مۇشۇنداق دەپ ئاتاپ، مۇشۇنداقچۇ قىلاتتى. ئاندىن كېيىن دەيتتى: اللهم لك الحمد كما كسوتنيه، أسألك خيره وخير ما صنع له، وأعوذ بك من شره وشر ما صنع له دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇيتتى دەيدۇ. بىز ئەمدى كىتابى لىباس دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنى كىيىم-كېچەك توغرىسىدا. مانا قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق كىيىم-كېچەك كىيگەن، كىيگەن ۋاقتى ئۆزىدە قانداق كىيەتتى، نېمە دەيتتى، قانداق شەكىلدىكى، قانداق مودېل، يەنى مودا كىيىمنى، يەنى مودا دەيدۇ ئەمدى، شەكىلدىكى كىيىمنى، مانا ئۇنى ياخشى كىيىشنى ياخشى كۆرەتتى. مانا مۇشۇ بابقا كەلگەنتۇق، مىشكاتۇل مەسابىھنى. ھازىر ئالدىنقى مانا بابنىڭكى ئۆزىدە بىرىنچى، ئىككىنچى، بىرىنچى ھەدىسنىڭكى ئۆزى تۈگىدى، ئىككىنچى ھەدىسنىڭكى مەلۇم تەرىپى تۈگەپ، ھازىر شۇنىڭكى ئاخىرىغا كەلدۇق. مانا بۇ ئاخىرقى ھەدىس ئەبۇ سەئىد رىۋايەت قىلغان بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر يېڭى كىيىم كىيگەن بولسا، مانا تۆۋەنكى دۇئانى ئوقۇيتتى دەيدۇ. يەنى يېڭى كىيىم كىيگەن ۋاقتى ئۆزىدە تۆۋەنكى ئاشۇ دۇئانى ئوقۇش. يەنى بۇ دۇئانى ئوقۇش، بۇ بىر سۈننەت. يەنى بىسمىللا دەپ، ئۇنىڭدىن كېيىن ئوڭ قول، ئوڭ تەرەپتىن كىيىپ بىسمىللا دەپ، شۇنىڭ بىلەن ما دۇئانى ئوقۇش ئۈچىنى بىرلىكتە، ئۇمۇ بىر نېمە، ئۇ سۈننەت. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ سۈننەتنى ئۆزىچە نېمە قىلغان، ئۆگەتكەن. ئى ئاللا، سىلى ئۈچۈن پۈتۈن ماختاش. ماختاشنىڭكى ھەممىسى سىلى ئۈچۈن بولسۇن. قانداقكى كىيدۈيلە ماڭا ئۇ كىيىمنى. ئۇ كىيىمنى ماڭا كىيدۈگەنلىك جەھىتىدىن، مۇشۇ بەرگەن نېمەتلىرىنىڭكى جەھىتىدىن، مانا سىلىگە پۈتۈن ماختاش سىلىگە بولسۇن. ھەمدۇ بولسۇن، شۈكۈر بولسۇن ئاللاغا. ئى ئاللا، سورايمەن سىلىدىن شۇ كىيىمنىڭكى ياخشىلىقىنى. يەنى شۇ كىيىمنىڭكى ماڭا ياخشىلىقىنىكى، مېنىڭكى ئۆرەت جايلىرىم ياپىدىغان، ئىسسىق سوغۇقتىن مېنى ساقلايدىغان، ماڭا ياخشىلىق ئېلىپ كېلىدىغان، مەن مۇشۇنداق تەرىپىنى سورايمەن، تەلەپ قىلىمەن. ۋە بىر نېمەسىنىڭكى ياخشىلىقىنىكى ئىشلەندى شۇ نەرسىنى شۇ كىيىم ئۈچۈن. شۇ كىيىم ئۈچۈن نېمىنى مەقسەت قىلىپ ياخشى نېمە قىلغان بولسا، مانا ياسىلىپ، يەنى تىكىلگەن بولسا، شۇ تىكىلگەن كىشىنىڭكى مەقسىتىنىڭكىمۇ ياخشى بولۇشىنى مەن بۇنى نېمە قىلىمەن، تەلەپ قىلىمەن. يەنى تىككەن ۋاقتى ئۆزىدە، تىككۈزگەن ۋاقتى دەيلى. نېمە مەقسەتتە تىككۈزدى؟ مەن بىر ما كىيىمنى كىيىۋېتىپ تازا بىر خەقنىڭ ئالدىدا ئۆزۈمنى كۆرسىتىۋاتاي دېدىمۇ؟ يا رىيا، ياكى بولمايدۇ كىبىر، مۇتەكەببىر يۈزىدىن. ياكى بولمايدۇ، ئاللانىڭ بەرگەن بىر نېمىتى ئىكەن. مەن بۇنىڭدا ئۆرەت جايلىرىمنى يېپىش ئارقىلىق ئاللاغا ئىبادەت قىلىمەن دېگەن. مەن مۇشۇنى قىلدىمۇ؟ مانا مۇشۇ تىكىشتىكى غايىنىڭكى ئۆزىنىڭكى ياخشىسىنى نېمە قىلىمەن، تەلەپ قىلىمەن. ۋە يەنە سىغىنىمەن سىلىگە شۇ كىيىمنىڭكى يامانلىقىدىن. يەنى ماڭا يامان مۇنداق بىر ئىش بولۇپ قېلىشتىن، يەنى كىبىر ياكى رىيا يا مۇتەكەببىر، ماڭا ياراشمايدىغان، مەسىلەن، تا دېگەندەك دەيلى، بىر زىيان قىلىدىغان بىر نېمىسى بار. مانا بۇنداقتا مەن سىلىگە بېقىنىمەن. ۋە يەنە شۇنىڭدەك شۇ كىيىمنى نېمە ئۈچۈن ياسالغان، يەنى تىكىلگەن، تىكىلىش مەقسىتىنىڭكى يامانلىقىدىنمۇ مەن سىلىگە نېمە قىلىمەن، بېقىنىمەن. ئۇنىڭدىن مەندىن مېنى نېمە قىلسىلا، ساقلىسىلا دەپ، مانا مۇشۇ دۇئانى چوق قىلاتتى دەيدۇ. ئەمما بىز ئەگەر ئىمكان بولسا ئەرەبچىسىنى بۇنى ياد ئېلىشىمىز. ئەرەبچە بويىچە، مۇشۇنداق مۇشۇ دۇئا، مۇشۇ ھەمدىنى ئوقۇپ، ئاشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك، كىيىشىمىز شۇ كېرەك. ئەگەر ئۇنىڭكى مەنىسىنى ئوقۇپ بولالماپتۇق، بىلىشكە مانا ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ئۇنى بىلىشكە، بىلىپ بولالمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇيغۇرچىسىنى بىلگەن بولساق، ئۇيغۇرچىسىنىمۇ مانا شۇ، مۇشۇ شەكىلدە دەپ قىلساقمۇ ئۇمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. مۇئاز ئىبن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى يېگەن بولسا، ئۇ ئادەم بىر يېمەكنى، يەپتۇ. ئاندىن كېيىن يېمەكنى يەپ بولغاندىن كېيىن، «ئەلھەمدۇلىللاھىللەزى ئەتئەمەنى ھازەت تائام ۋە رەزەقەنىھى مىن غەيرى ھەۋلىن مىننى ۋە لا قۇۋۋەتىن» دېگەن مانا مۇشۇ دۇئانى قىپتۇ. قىلغان بولسا، مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن. ئاندا بىر نەرسىنىڭكى ئۇ ئىلگىرى بولدى ئۇ ئادەمنىڭكى گۇناھىدىن. يەنى ئىلگىرى گۇناھنىڭكى ھەممىسىنى، گۇناھ سەغىرنى مانا مەغپىرەتچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە زىيادە قىلدى ئەبۇ داۋۇد، ھەدىسنىڭكى ئاخىرىدا مانى. بىر ئادەمكى كىيسە ئۇ ئادەم بىر كىيىمنى، كىيىپتۇ. ئوڭ تەرەپتىن بىسمىللا دەپ كىيىپ، كىيگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكى، «ئەلھەمدۇلىللاھىللەزى كەسانى ھازا ۋە رەزەقەنىھى مىن غەيرى ھەۋلىن مىننى ۋە لا قۇۋۋەتىن» دەپ، مانا مۇشۇ دۇئانى زىكرىنى دېگەن بولسا، مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن. ئاندا بىر نېمىسىگە ئىلگىرى بولدى، ئۇ نەرسە ئۇ ئادەمنىڭ گۇناھىدىن. ۋە كېيىن بولدى. ۋە ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھنىڭكى ھەممىنى مانا مەغپىرەتچۇ قىلىنىدۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ كىيىم كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يېمەك يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ دۇئانى ئوقۇساق، قانداقكى مانا قالغان نەپلى نامازنى ئوقۇپ، بۇ نەپلى ئىبادەتنى، زىكىر، تەسبىھ، ئىستىغپارنى ئوقۇساق، گۇناھىمىزنى مەغپىرەت قىلغاندەك تېخى مانى، كىيگەن ۋاقتى، يېگەن ۋاقتى ئوقۇپ تېخى ئاڭقىساق، تېخى كېيىنكى گۇناھىمىزنى نېمە قىلىدىكەن؟ مەغپىرەت قىلىدىكەن. بۇ گۇناھنىڭ مەغپىرەت قىلىشى قايسى گۇناھ؟ گۇناھى سەغىرە. يەنى بىز مۇشۇنداق، كىيىم كىيگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا يېمەك يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ كىيىم كىيگەندىن كېيىن، يېمەك يەپ بولغاندىن كېيىن دەرھال مانا مۇشۇ زىكىرنى، دۇئانىچۇ ياد ئېلىپ ئوقۇشىمىزچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. يەنى بۇ، زىكىرنىڭ، دۇئانىڭ مەنىسى ھەمد ئاللاغىدۇركى، ئۇ كىشى، ئۇ زات ماڭىچۇ يېمەكچۇ، ما يېمەكنىچۇ بەردى. مەن ما يېمەكنى ھازىر مەن يەۋاتىمەن. مەن مۇشۇ يەۋاتقان يېمەكنى بەرگەن زاتقا مانا ھەمدىچۇ بولسۇن. ۋە ئۇ زاتنىڭكى ئۆزى ماڭا ئۇ يېمەكنى ھېچقانداق بىر مىدىرماستىن مەندىن ۋە ھېچقانداق كۈچ سەرپ قىلماستىنلا ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ بەردى. مانا ھېچقانداق بىر مەن ھەرىكەت قىلمىدىم يا كۈچ قىلمىدىم. ھە، شۇنداقلا يەنە ھېلىقى باشقا ئادەم قىلسىمۇ، مەلۇم دەرىجىدە، مەسىلەن، باشقا ئادەم ئەتكەن بولسا، ئالدىمغا شۇنداق قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداقچۇ نېمە قىلدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ھەرىكەتسىز، كۈچسىز مانا ئالدىمغىچۇ كەلدى. بۇنى ئاللا نېمە قىلدى ماڭا؟ رىزقىچۇ بەردى. مەن مۇشۇ رىزىق بەرگەنگە ئاساسەن، مەن ئاللاغا نېمە قىلىمەن؟ ھەمدىچۇ ئېيتىمەن. پۈتۈن ھەمدىنىڭ ھەممىسى ئاللاغا بولسۇن، دېگەن، گەپ بولىدۇ. ئەمدى كىيىم كىيگەن ۋاقىت ئۆزىدە، ئوقۇلغان دۇئا، ئەلھەمدۇلىللاھىللەزى كەسانى ھازا. مانا پۈتۈن ھەمد ئاللاغا بولسۇن. ئۇ ئاللا شۇنداق بىر ئاللاكى، ماڭا بۇ كىيىمنى نېمە قىلدى؟ كىيدۈردى. يەنى كىيدۈردى دېگەنلىكنىڭ ئۆزىدىن كىيدۈرۈشكە شۇنداق بىر كىيىمنى ماڭا كىيدۈرۈشكە نېسىپچۇ قىلدى، مۇۋەپپەقچۇ قىلدى. ۋە بۇ كىيىمنىڭ ئۆزىنى مەندىن ھېچقانداق بىر ھەرىكەت ۋە قۇۋۋەت بولماستىنلا ماڭا نېمە قىلىپ بەردى؟ ئاللا رىزقىچۇ بەردى. مەن ھېچقانداق بىر قۇۋۋەت يوق ياكى بىر، ھەرىكەتچۇ يوق. يوقلا شۇنىڭغا شاققىدە ئەكېلىپلا، مۇشۇنىچۇ قىلىپ بەردى. مەن مۇشۇنداق قىلىپ بەرگەن زاتقا مانا نېمە بولسۇن؟ ھەمدىچۇ بولسۇن. دېگەن نېمە بولىدۇ؟ بۇنىڭكى ئۇيغۇرچىسى بولىدۇ. مانا مۇشۇ دۇئا، يېمەك يېگەندىن كېيىن، مۇشۇ كىيىم كىيگەن ۋاقتىمىزدا مۇشۇ دۇئانى ئوقۇشىمىز، ئەرەبچىسىنى بىلسەك، بۇنى ياد ئېلىشىمىز كېرەك ئەمدى. ئەگەر ئۇنى ياد ئېلىپ بولغان قەدەر، ئوقۇپ بولغان قەدەر ئۇنىڭكى مەنىسىنى ئوقۇساقمۇ ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇمۇچۇ بولىدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم، دېدى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئى ئائىشەم، ئەگەر ئىرادە قىلسىڭىز، قوشۇلۇشنى ماڭا، لەھىقە يەلھەقۇ لۇھۇق، يەنى ماڭا قوشۇلۇشنى، يەنى ماڭا نېمە قىلىشنى، ماڭا قوشۇلۇپ، يەنى مېنىڭكى، مەن بىلەن بىللە بولۇشنى، مانا ئۇ دۇنيانىڭكى ئۆزىدە، مانا شۇنى ئىرادە قىلسىڭىز، فەليەكفىكى مىنەددۇنيا كەزادىر راكىبى. ئاشۇنداق مەقسىتىڭىز بولسا، مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن باشتا ئۆلۈپ كېتىمەن. ئۆلۈپ كەتكەن سىز ياش دېمەكچى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ماڭا بىر ئىش كېرەك، بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بارسام بولدى دەپ مۇنى، يەنى ماڭا ياكى بولمايدۇ قوشۇشنى ئىرادە قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز يېتىدۇ سىزگە دۇنيادىن، مانا يولۇچىنىڭكى يېمەك ئىچمەككە ئوخشاش نەرسە سىزگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. فەليەكفىكى. دۇنيادا سىز ھايات، شۇ ۋاپات بولۇپ كەتكەن قەدەر، شۇ ھاياتىڭىزنىڭكى ئۆزىنى قانداق قىلىڭ؟ يولۇچى ئادەم مانا ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە يېمەك، ئىچمەك بىر نەرسە ئالىدۇ. شۇنىڭغا ئوخشاش بىر نەرسىنى ئۆيىڭىزدە تۇتۇڭ. ئۇنىڭدەك ئوشۇق بىر نەرسە شۇ تۇتۇۋالماڭ. ناھايىتى ئازغا قانائەت قىلىڭ. ۋە ئىيياكە ۋە مۇجالەسەتەل ئەغنىيا. سىلى دىققەت قىلىڭ، يىراق بولۇڭ، بايلار بىلەن نېمە قىلىشتىن، ئولتۇرۇشتىن. بۇنى دىققەت قىلىڭ. چۈنكى باي بىلەن ئولتۇرسىڭىز، ئۇ چاغدىكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە باي، سىزنى بىر ئىنسان بولغاندىكىن، شۇ ئارقىلىق بايلارنىڭكى كۆپىنچىسى ئۆزىنىڭكى پۇلىنى كۆرسىتىش ئارقىلىق ئۆزى مەن-مەن قىلىپ، خەقنى قىزىقتۇرۇپ، مۇشۇنداق قىلىدىغان ئىش شۇ بار. ئۇنداق بولغاندىكىن سىز ئۇنىڭغا، مېنىڭ مۇشۇنداق بولسا كېرەك دەپ شۇ ئاشۇنداق ھەرىكەت قىلىپ قالىسىز. ئانداق بولغاندىكىن مېنى بايلاردىن يىراقچۇ تۇرۇڭ. بايلار نېمە دېسە ماقۇل دەپ كەينىدە يۈگۈرۈپ دوكۇلداپ، ۋاي ئانداق گەپ، مۇنداق گەپتۇ دېۋالماڭ. چۈنكى بايلار بىلەن جىق تۇرغان ۋاقىت ئۆزىدە، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى ھەم ياخشىسىمۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بەزى بايلارنىڭكى ئۆزى، مانا تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يەنى كۆپ دەيلى. بۇنىڭكى كۆپىنچىسى شۇ ئۆزىنىڭكى پۇلىغا كۆز-كۆز قىلىپ، شۇ ئارقىلىق ھېچقانداق بىر نەرسە كۆزگە ئىلماي، مېنىڭكى پۇلۇم بولغاندىن كېيىن دەپ باشقا ئادەمنىمۇ ئاشۇ پەس كۆرۈپ، تۆۋەن كۆرۈپ، ھەتتا ئۆزىنى شۇ بىر خۇدانىڭكى ئورنىدەك، قارۇندەك، مانا ئاشۇنداق قىلىدىغان ئىشلارچۇ بار ئەمدى. ئانداق بولغاندىكىن سىز بۇ دۇنيادا پەقەت ئاشۇ يولۇچى ئادەمنىڭكى، سەپەر قىلغان ئادەمنىڭكى ئاشۇ ئېلىۋالىدىغان بىر نەرسىسى بار، يېمەك، ئىچمەك، شۇنداق نەرسە بىلەن سىز كۇپايە قىلسۇن. ئۇنچىۋالا يىغىپ ئۇنداق قىلماڭ. چۈنكى بۇ دۇنيا باقىيچۇ ئەمەس. ۋەلا تەستەھلىكى. ۋەينا كونا دەپ، كونىراپ كەتتى دەپ ھېسابلىماڭ بىر كىيىمنى. ھەتتاكى نېمە قىلغايسىز ئۇنى؟ ھەتتاكى تىككەيسىز، ياماپ، يامىغايسىز شۇ كىيىمنىچۇ. مانا تۆپىگە شۇ لاتتا بىر نەرسە قويۇپ ياماپ، مانا مۇشۇنداق قىلغان قەدەر، ما كىيىم كونىراپ كەتتى، رەڭگى ئۆزگىرىپ كەتتى، ئانداقكەن، پۇرۇشۇپ كەتتى، كونىراپ كەتتى دېمەي. قاچانكى ئۇ كىيىمنىڭكى ئۆزىنى، ئاندىن كېيىن نېمە قىلىسىز؟ يىپتا تىكىپ، يىرتىلىپ كېتىدۇ، يىرتقاندىن كېيىن ئاندىن تىكىسىز. تىككەندىن كېيىن ئاندىن كونا دەپ ئۇچان تاشلىۋاتسىڭىزچۇ ئۇ بولىدۇ. بولمىسا يىرتىلماي تۇرۇپ ئۇنى كىيىمنى يەنە كۆچۈرىمەن دەپ ئۇنداق قىلسىڭىزچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس غەرىبكى، ئۇنى بىز پەقەت سالىھ ئىبنى ھەسساندىن ھەدىسىنى نېمە قىلىمىز، تونۇيمىز. دېدى مۇھەممەد ئىسمائىل، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، سالىھ ئىبنى ھەسسان مۇنكەرۇل ھەدىستۇر. يەنى ھەدىسى ئىنكار قىلىنغان، ھەدىس قوبۇل قىلمىغان ئادەمدۇر، دەيدۇ. يەنى بۇ ھەدىس نېمە ئىكەن؟ يەنى توغرا بىر ھەدىسچۇ ئەمەسكەن دېمەكچى. سەھىھ ھەدىس ئەمەس. ئەبى ئۇمامە ئىياس ئىبنى سەلەبە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبى ئۇمامە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلا تەسمەئۇن، ئەلا تەسمەئۇن. دىققەت قىلىڭلار، ئاڭلىمامسىلەر؟ دىققەت قىلىڭلار، ئاڭلىمامسىلەر؟ شۇنى ئاڭلىمامسىلەركى، جەزمەن مەن ئاددىي ساددا يۈرۈش ئىماننىڭكى نېمىسىدىندۇر، قاتارىدىندۇر. يەنى شۇنىكى جەزمەن ئاددىي ساددا يۈرۈش ئىماننىڭ نېمىسىدىندۇر، قاتارىدىندۇر دېگەنلىكىنى سىلەر بىلمەي ئاڭلىمامسىلەر؟ قۇلاق سالمامسىلەر؟ سىلەر مۇشۇ دىققەت قىلمامسىلەر؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مانا بۇ بەزاسەت دېگەن، ئەسلى بەز دېگەن گەپنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى تاشقى كۆرۈنۈشىدىكى سەل سەت، قالايمىقانراق، مانداق يۈرگەنلىكىنىڭكى ئۆزى بەزاز دەيدۇ. يەنى بىر ئادەمنىڭكى تاشقى كۆرۈنۈشىدىكى ئۆزى، مانا ئاددىي، يەنى ناھايىتى قالايمىقان يۈرۈپتۇ. كىيىمىنى توغرا كىيەلمەي، كىيىمى ئۇنداق رەتلىك ئەمەس. سەل چۇۋۇق، چېچىمۇ چۇۋۇق، كىيىمى ئايزىگە، مايزىگە، پىپىشى ئۇيزىگە، بىشى مايزىگە. ئۇنى بىر يېڭى ئانداق يا مانداق. مۇشۇنداق كىيگەن ئادەمنى سىز كۆرۈپ قالسىڭىز، بۇ نېمە بولىدۇ بۇ ئىش؟ يەنى بىز مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقىتتا ئاددىي ساددا. مانا مۇشۇ ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى بولغان ئىماننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ بەلگىسى بولغان بولىدۇ. بۇ ئىمان شۇنى تەقەززا قىلىدۇ. چۈنكى بۇ ھاياتى دۇنيا نېمە؟ 5 كۈنلۈك بىر ئالەم. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنياغا ئۇنچىۋالا ئەھمىيەت بېرىپ، كىيىمنى تازا چىرايلىق ياساندىم دەپ، ئاشۇ قوچاقتەك ئاپىرىپ، ئۇنىڭ شۇنى ئەھمىيەت بېرىپ، يېمەك ئىچمەكتىمۇ بەك پۈتۈن تاپقان پۇلنى كىيىم-كېچەككە نېمە قىلىپ، ۋاي ئانداق مۇنداق قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەم گويا بۇ دۇنيادا ئۆلمەيدىغاندەك. بۇنىڭكى ھېساباتى يوقتەك. بۇنى بۇ ئىككى تەرەپلىك پەرىشتە مانا بۇنى دىققەت قىلمايدىغاندەك. مانا مۇشۇ نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ، بۇ ئىمانى يوق دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەمما ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ تاشقى كۆرۈنۈشتىن ئۇ ئادەم ئاددىي ساددا، ھېچقانداق بىر نەرسە ئەھمىيەت بەرمەيدىغانراق مانا يۈرگەن بولسا، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان مېنىڭكى بار ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مۇشۇنى دىققەت قىلمامسىلەر؟ دەيدۇ. مانا ئەمەلىيەتتىمۇ ھازىرقى دۇنيادا مانا مۇشۇنداق قاراپ باقساق، تاشقى كۆرۈنۈشتىكى كىيىم-كېچەك ۋە يۈرۈشتۈرۈش مەسىلىسىنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ ئەھۋاللارچۇ بار. مانا ھەقىقىي تەقۋا مۇتتەقى، مانا بۇ ياخشى كىشىلەرنىڭكى ئۆزى، مانا بۇرۇنقى ۋە ھازىرقى دەۋرنى قاراپ باقساق، تاشقى كۆرۈنۈشتىكى كىيىم-كېچەك ئۇنداق بىر مودا قوغلىشىپ ياكى ئۇنى چىرايلىق قىلىمەن، ۋاي دەزمال سېلىپ مۇنداق قىلىمەن دېگەن ئىشقا ئانچە بەك نېمە قىلمايدۇ، ئەھمىيەتچۇ بەرمەيدۇ. مانا بىر تۈركۈم ئىنسانلار بۇنى ئاشۇ ھەممە نەرسىنىڭكى ئۆزىدە يۇقىرى سىرتتىكى كىيگەن كىيىم-كېچەككە قاراپ باھا بېرىدۇ. مانا ئانداقكەن، مانداقكەن، مانا مۇنداق كىيىم كىيىپتۇ، قارىغان چاغدا بۇ باي ئوخشايدۇ يا ئانداق ئوخشايدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ بولۇپ كەتتى ھازىر. بۇ ھازىر مانا ئىسلام دىنىمىز بۇيرۇغان نەرسىنىڭ ئۆزىگە نېمە ئۇ خاتا. لېكىن ئەمدى تۆۋەندە كېلىدۇ ئەمدى. ئەمدى ئاشتاق بولۇپتۇ. ئەمدى شۇنىڭ بولسىمۇ، ئاللا ئادەم نېمەت بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمەتنىڭكى ئەسلىنى كۆرسىتىش ئۈچۈن سەل ئۇنى بىچۇ ئوبدانراقچۇ، رەتلىكچۇ كىيىش كېرەك. ئەسلى مۇئمىن بولغان ئادەم مانا بۇ ھەر تەرەپتىن ناھايىتى ئوبدان چىرايلىقىنىچۇ قىلىش كېرەك. مانا ئاللا تائالا گۈزەلدۇر، گۈزەلنى ياخشى كۆرىدۇ دېگەن ئاشۇ مەزمۇندا نېمە بار؟ مانا ھەدىس بار. ئاندا بولغاندىكىن مۇئمىننىڭ ئۆزى گۈزەل. ئەمدى گۈزەل بولۇپ بەك ھەددىدىن ئاشۇرۇپ، ئۇنداق ئەمەس، يارىشىملىق. يەنى پاكىز، رەتلىك، ئۇنچىلا قىممەتنى ئاپىرىپ مانچە دەپ ئۇنداق قىلمىسىمۇچۇ، ئۇمۇ بولىدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى كىيسە ئۇ ئادەم شۆھرەت كىيىمىنى دۇنيادا. شۆھرەت كىيىمىنى، يەنى ماركا كىيىمىنى، تونۇلغان ماركا كىيىمىنى قىپتۇ، كىيىپتۇ. خەق مۇنداق قاراپلا، ۋاي، دۇنيادا ھازىر مەشھۇر بولۇپ كەتكەن، پالان ماركىنىڭ كىيىمىنى كىيىپتۇ، دەپ، مانا ئاشۇنداقچۇ كىيگەن بولسا، ھەممە ئادەم بىلىدىغان، ئاشۇ قىلىش ئارقىلىق مەن مۇشۇ كىيىمنى بىر كىيىۋاتاي، خەق ھەممىسى مېنى مۇنداق دەپ قالسۇن دەپ كىيگەن بولسا، كىيدۈرىدۇ ئۇ كىشىگە ئاللا تائالا قىيامەت كۈنى خارلىقنىڭ كىيىمىنى كىيدۈرىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ ئاساسەن نېمىگە باغلىق؟ نىيەتكە باغلىق. ئاشۇ يۇقىرى ماركا، قىممەت باھالىق، ماركىلىق كىيىمنىڭكى ئۆزىنى بۇ ئادەم كىبىر قىلىش، پەخىر قىلىش، ئۆزىنىڭكى نېمە ئىكەنلىكىنى كۆرسىتىپ قويۇش، شۆھرەتپەرەسلىك، ئابرۇپەرەسلىك ۋە ئىناۋەت تېپىش ئارقىلىق ئىناۋەت تاپىمەن دەپ مۇشۇ مەقسەتكە كەلگەن بولسا مۇشۇنداق بولىدۇ. ئەمما نىيىتىدىچۇ ئۇنداق يوق. ئەمما شۇ ۋاقىت كىيىپ قالدى. بۇ بىر ياكى شۇنى كەلگۈدەك بىر ئىمكانىيىتى بەرگەن، ئىمكانىيىتى بار بۇ ئادەمنىڭكى ئۆزىدە ئاللا بىر نېمەت يا پۇل مۇشۇنداق بېرىپتۇ. مەن بۇنداق بولغاننى مەن بىر كۆرسىتىپ قوياي. مەن مۇئمىن بولغان ئادەمنى كۆردۈڭمۇ؟ مۇنداق نەرسىنى كىيالايدۇ دەپ، مەن ما مەقسەتكە كەلگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە، ئۇ ياخشى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئوخشىۋالغان بولسا، ئۇ ئادەم بىر قەۋمگە ئوخشىۋېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ قەۋمنىڭكى ئىچىدىن دەپ نېمە قىلىنىدۇ؟ ھېسابلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى، ئىننەمەل ئەمالۇ بىننىيات. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە ھەر قانداق ئەمەل نىيەتكە باغلىق دېدى. بۇ بىر نېمە ئۇسۇل. ئانداق بولغاندىكىن سىز شۇ كىيىمنى كىيىشتە نېمە نىيەتتە، نېمە مەقسەتتە كىيدىڭىز؟ بۇ بەك مۇھىم. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى لىباسنى كىيىمىدە ما ھەدىسنى ئەكەلدى. بىر ئادەم بىر قەۋمگە ئوخشىۋېپتۇ. نېمىدە؟ نىيىتىدە. پالانى قەۋم، پالان مىللەتكە بەك كىيىم ياخشى كىيىدىكەن، ئاشۇنى كىيىمنى مەن بىر كىيەي. ئۇ كىيىمنىڭ ئۆزى شۇ مىللەتكە خاس بىر كىيىم. ئالاھىدە شۇنىڭكى ئۆرپ-ئادىتىدە ھېسابلىنىدىغان. مانا ئاشۇ كىيىمنىڭكى ئۆزىنى بۇ ئادەم زورىمۇ زور، ئۆزىنىڭكى باشقا بىر كىيىم بولسا ئۇنى تاشلاپ، ئۇنى ياخشى كۆرۈپ، ئالاھىدە ھەرىكەت قىلىپ تەشەببە دېگەن شۇ تەپەئەلە بابىدىن. ئاشۇنى ياخشى كۆرۈپ ئىچ-ئىچىدىن، ئاشۇنداق قىلغان بولسا بۇ ئادەمنىڭكى ئاشۇ كىيگەن كىيىمنى ئاشۇ مەقسەت بىلەن شۇ ئادەمنى ئاشۇ قەۋمنىڭ ئىچىدىن بىر پارچىسى دەپ نېمە قىلىنىدۇ؟ ھېسابلىنىدۇ. مانا بۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن مۇشۇ كىيىم كىيىش جەھەتتە مانا غەيرىي مۇئمىن، غەيرىي مۇسۇلمان بولغان غەيرىلەرنىڭكى كىيىمىنى كىيىپ قېلىشتىن، دوراپ قېلىشتىن. ئەمدى دوراپ قالسا، ئۇ چاغ كىيىپ بىز ئۇقماي، ئۇ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئەمما ئۇقۇپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، مەسىلەن، ئا مىللەتنىڭ كىيىمى ئىكەن، بەك ياخشىكەن، مەن بىر كىيىپ باقاي، مەن بىر كىيەي، بەك چىرايلىق بولىدىكەن، يا ئانداق مۇنداق دەپ، ئۇنى ياخشى كۆرۈش جەھەتتىن، مەن ئاشۇنىڭ كىيىمىنى كىيەي دېگەن بولسا، شۇنىڭ قاتارىدىن بولىدۇ. بۇ ھەدىسنىڭ ئۆزى بۇ بىر ئام. بۇ ئام. ئەمدى بىز بۇنىڭكى سەلبىي تەرەپنى دېدۇق. ئەمدى بىر ئادەم قوپۇپ، شۇ كىيىم كىيىش جەھەتتە بىر قەۋمدىن ئوخشاپتىكى، مەسىلەن، ئوبدان، ياخشى، سالىھ، مۇتتەقىن، مانا تەقۋا، ئەھلى ئىلمى، مانا ھىجابلانغان ياخشى ئاياللاردىن دوراپ، مانا قىز بولسۇن، مەيلى ئەركەك، ئاياللار، ئەرلەر ئانىڭدا، مەسىلەن، ئۇ ئىمام نېمە دەيدۇ؟ مانا ئاشۇنى ئوخشىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئادەممۇ مانا شۇ سالىھ، مۇتتەقىن، مانا، شۇ ھەقىقىي مۇئمىن، ۋەرە كىشىلەرنىڭكى قاتارىدىچۇ ھېسابلىنىدۇ. مانا ھېسابلىنىپ شۇ قاتارنى ھېسابچۇ قىلىمىز. مانا بۇ بۇنىڭ تەرىپى. ئەمدى بۇ يەنە بىر تەرىپى، بۇ، خاس بىر تەرىپى، ئومۇم تەرىپى. بۇ ئادەمنىڭكى ئۆزى بىر قەۋمگە ئوخشاپتۇ. نېمىدە ئوخشاپتۇ؟ شۇ ئادەمنىڭكى پىكىر قىلىش. پىكىردە ئوخشاپ قېپتۇ. مەسىلەن، بىر نەرسە مۇلاھىزە قىلىشتا، تەپەككۇر قىلىشتا، ئىدىيىسىدە، ئېڭىدا دەيلى. ھەم پىكىردە زورمۇ زور ئۇنى قىپتۇ، ئوخشاپتۇ. ۋاي، بۇنىڭ پىكرى ياخشى ئىكەن. شۇنىڭكى پىكىر بويىچە، شۇنىڭكى سىستېما بويىچە، شۇنىڭكى نىزامى بويىچە، شۇنىڭكى ئاشۇ ئىنتىزامى بويىچە بىز ئىش قىلساق بولىدىكەن. ئانىڭدىن كېيىن بىز غەلىبە قىلالايدىكەنمىز، دەپ ئۆزىنىڭكى ما يەردە تۇرسىمۇ، ئۇنى تاشلاپ قويۇپ، يەنى ئەڭ توغرا، مانا ھەقىقىي مۇشۇنداق تۈزۈم، نىزام. بۇنى تاشلاپ قويۇپ، ئاشۇنى ياخشى كۆرۈپ كېتىپ، ھازىرقى نېمىدەك. مانا ئاشۇ تەرەپكە قىلىپ كەلسەك، ھازىرقى دەۋر شۇنداق بولۇپ كەتتى، ھازىر پىكىر ھەممىسى، مانا ئاشۇنىڭكى پىكرى قىلىپ، ئۇنىڭ پىكرىنى ئېلىپ، ئاشۇ كاپىرلارنى ئاشۇنداق بولۇپ كەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ نېمە بولىدۇ؟ شۇ قەۋمنىڭ قاتارىدا بولىدۇ. بۇ ناھايىتى مۇھىم. بۇنى دىققەت قىلىش كېرەك. توغرا. بىز ئەمدى غەيرىنىڭكى پىكرىنى يا تەجرىبىسىنى ئالىمىز. ھەم ئۇنىڭدىن مەنپەئەتلىك نەرسە بولغان بولسا، ئۇنى بىزچۇ پايدىلانساقچۇ بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئاشۇنداق بىر ھېكمەت بولغان بولسا، ئۇ مۇئمىننىڭكى يۈتۈرۈپ قويغان نەرسە بولغان بولىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بىز ئۇنىڭدىن پايدىلىق نەرسە پايدىلىنىمىز. ئەمما ئۇنىڭكى شۇ ياخشى ئىكەن دەپ ئەينەن ھەممىسى دوراپ، بىزنىڭكىنى تاشلىۋېتىپ، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمدى ئۇ، بۇ ئادەمنىڭ ئارىشتا ۋە جىسمانىي تەرەپتىن ھازىر زاھىرىي نەرسىگە ھازىر دىققەت قىلىپ، ھازىر، شۇنىڭغا قىلىدىغان بولۇپ كەتتى. ئەمما روھىي تەرەپتىن ئەمدى شۇندىكى بولۇپ كەتكەن بولسا، نېمە بولىدۇ ئەمدى ئۇ؟ پىكرىمۇ شۇ، پىكىر قىلىشمۇ شۇ، ھەر نەرسىنى ئويلاش، تەتقىق قىلىش، ھەممە نەرسە شۇ بويىچە، شۇنىڭكى سىستېم شۇ بويىچە دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەڭ خەتەر بولغان بولىدۇ. شۇنىڭ قاتارىغا كېتىدۇ بۇ. شۇڭا ھازىر قانداق بولىدۇ؟ بىر مىللەتنى يەنە بىر مىللەت ئاسسىمىلياتسىيە قىلىپ، ئۇنى ئۆزىگە ئوخشاش ئەينەن قىلالمايۋاتىدۇ. ئۇنى قىلىش ئىمكانى يوق. ئۇنى قىلىپ قالسا، مەسىلەن، ئۇ شەكىل، ئۇ جىسىمنى، ئۇ رەڭگىنى ئۆزگەرتالمايدۇ. ئۆزگەرتىش كەلسە، ئۇ چاغدا مەجبۇرلاپ بىر قانچە ئەسىردىن كېيىن، ئاندىن كېيىن بولۇشى مۇمكىن، ھېلىمۇ بولمايدۇ. ئۇنى ھازىر قانداق قىلىدۇ؟ ھازىر مۇستەملىكە، مۇستەملىكە قىلىنغان مىللەتنىڭ ئۆزىنىڭ پىكرى، روھى ۋە ئاڭ مەسىلىسىنىڭكى ئۆزىدىن بۇنى مۇستەملىكە، يەنى ئاسسىمىلياتسىيە قىلىۋاتىدۇ. يەنى ماڭا ئوخشاش پىكىر قىل، ماڭا ئوخشاش دىنغا ئېتىقاد قىل، ماڭا ئوخشاش مانا سۆزلە، ماڭا ئوخشاش مانا نېمە دېسەم مېنىڭدەك بۇ دەۋاتىدۇ. ھازىر مۇشۇ دۇنيادىكى مۇشۇ غەربلەر ئىستىلا قىلغان، يەنى ھەممىسى شۇ نېمە؟ يەنى قارا تەن قارا تەن قېلىپ قالدى. يەنى سېرىق سېرىق بويىچە قېلىپ قالدى، ئەمما ئۇنىڭ پىكرى شۇ بويىچە ماڭدى. يەنى قويغان دۆلىتى نېمە بولغان بولدى يەنە؟ ئاشۇنىڭغا ئوخشاش مىللەتنى يا ۋەتەننى ئىسلام دىنىدىن غەيرىي بولغان نەرسىنى ئاساس قىلغان ھالەتتە بىر دۆلەت قۇرۇپ، يا ئۇ مىللەت دۆلىتى، بۇ دۆلەت، پانا پۇكۇننىڭ دۆلىتى دەپ ئاشۇنداق قۇرۇلۇپ كەتتى. مانا كۇپۇرلار مانا مۇشۇ ھالەتكە شۇ ئەكىپ قويدى. شۇنىڭ بىلەن بۇ زەھەرخەندىلىك نەرسىنىڭكى ئۆزى بىزنىڭكى ئىسلام دۇنياسىغا تەسىر قىلىپ، شۇ ئارقىلىق مانا ھەقىقەت، مانا توغرا بولغان بىر ئىدېئولوگىيە بولغان ئىسلام دىنىمىزنى تاشلاپ قويۇپ، شۇ ئاشۇنىڭغا نېمە قىلىپ كەتتى، ھەرىكەت شۇ قىلىپ كەتتى. مانا بۇلار ئۆزى مەن مايانىك بولغاندىن كېيىن مەن نېمىغۇ دەيدۇ. ئەمما ئۇنىڭ بارلىق يادى، خىيال، تەپەككۇر نېمە؟ ئاشەدىن. بۇنىلا ئاندىن كېيىن بۇ نېمىلەر، دۈشمەنلەر، دىننىڭ دۈشمەنلىرى ئەمدى مەقسىتىمگە يېتىپتىمەن دەپ، مانا ئۇ ھاكىمىيەت تۇتۇپ ئوقۇسا، ئۇنىڭ ناھايىتى ياخشى دەپ ئاشۇنداق مۇئامىلە قىلىدۇ. ئەمما ئۇنىڭكى غەيرىي بولغان ھەقىقىي ئوبدان ئادەم ئاشۇنداق ھەر خىل ئۇسۇلدا شۇ ھاكىمىيەت تۇتۇپ بىر ئىش قىلسا، ئۇنى ئامال بار نېمە قىلىدىغان گەپ؟ يوق قىلىدىغان گەپ. ھازىر تارىخ كۆرۈۋاتىمىز ئەنە ھاۋايى دۇنيانىڭ ئۆزىدە. شۇڭا بۇ ھەدىس ئۆزى قىسقا بولغان بىلەن بۇنىڭ مەنىسى ناھايىتى جىق. سۇۋەيد ئىبن ۋەھبتىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم بىر كىشىدىن رىۋايەت قىلىنىدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىنىڭكى ئوغۇللىرىدىن بولغان بىر كىشىدىنكى، بۇ كىشى ئۆزىنىڭكى ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ئاتىسى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تەرك ئەتسە ئۇ ئادەم گۈزەللىك كىيىمىنى كىيىشنى، چىرايلىق بولىدىغان كىيىمنى مانا ئۇ ئادەم تەرك ئېتىپتۇ، ۋاھالۇكى، بۇ ئادەم شۇ كىيىمگە كىيىشكە قادىركەن. كىيىش ئىمكانى بار تۇرغىنىدا، ئاشۇ ئالدىدا ئىكەندە ئەمدى شۇنداق چىرايلىق ئوبدان كىيىم. مۇشۇ كىيىمنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ تەرك ئېتىپتۇ. يەنە بىر رىۋايەتتە، تاۋازۇئەن. يەنى تاۋازۇئەن، كەمتەرلىك يۈزىسىدىن. مانا مۇشۇنداق نېمە قىپتۇ ئادەم، شۇ گۈزەل كىيىمنى كىيىشتىن تەرك ئېتىپتۇ. تەرك ئەتكەن بولسا، كىيمىگەن بولسا، بۇ ئادەمگە ئاللا تائالا كارامەت دېگەن، ئۇلۇغلۇق دېگەن بىر توننى مانا ئۇ دۇنيادا نېمە قىلىدۇ؟ كىيدۈرىدۇ. بىر ئادەم مانا توي قىپتۇ ئۇ ئادەم ئاللا ئۈچۈن. ئۆزىنىڭكى شەھۋىتى ئۈچۈن ئەمەس. يەنى ئاللا ئۈچۈن قىپتىكى، ئاللا مۇشۇنداق بۇيرۇپتۇ. ئاللا ئادەم بىلەن ھاۋا ئانىمىزنى مۇشۇنداق يارىتىپتىكەن. يارىتىپ بىزنى مۇشۇ يەر شارىغا مانا خەلىپە قىپچۇ يارىتىپتۇ، مۇشۇ قىيامەتكە مۇشۇ يەر شارىنى باشقۇرۇپ قىلىدىكەنمىز. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ ئىسلام دىنىمىز مۇشۇ توي قىلىشقا بۇيرۇپتۇ. بۇيرۇغاندىن كېيىن مەن مۇشۇ نەسلىنى قالدۇرۇش، نەسلىنى قالدۇرۇش ئارقىلىق مېنىڭكى پۇشتۇمدىن مۇشۇنداق ياخشى، مۇجاھىد، ئوبدان بىر ئادەم، تەقۋا، مۇتتەقى، مۇشۇنداق مانا ياخشى ئىشنى قىلالايدىغان بىر ئادەم چىقىدىكەن، دەپ شۇ مەقسەتنى ئاساس قىلىپ بۇ ئادەم نېمە قىپتۇ؟ توي قىپتۇ. توي قىلىشتا ھازىر نېمە دەپ توي قىلىدۇ؟ بۇ مەقسەتتە توي قىلىدىغان ئادەمنىڭكى نېمىسى ناھايىتى ئاز. يوق دېمەكچى ئەمەس، بەلكىم بار، جىق. لېكىن كۆرۈنۈشتە بۇنداقچۇ ئەمەس. ھازىر بولۇۋاتقان ئىشلارنىڭ ئۆزىدە. ئەمدى شۇنداق توي قىلغان بولسا، مانا تاج كىيدۈرىدۇ ئۇ كىشىگە ئاللا تائالا پادىشاھنىڭكى تاجىسى قىيامەتتىكى نېمە قىلىدۇ؟ كىيدۈرىدۇ. كۆردۈڭمۇ ئادەم؟ مانا نېمە قىلدى؟ مانا مېنى دەپ ئۆزەمنى مۇشۇ ھارامدىن ساقلاپ قالىمەن. مانا ئاللا ھارام قىلغان زىنادىن، قالاش، تۇتۇش ۋە ھاكازا ئىشتىن. شۇنىڭدەك مەن نەسىل قالدۇرىمەن، نەسىل قالدۇرغان ئۈچۈن نەسلىمدىن ئوبدان ئادەم چىقىدۇ. ئاللانى تونۇيدىغان، پەيغەمبەرنى تونۇيدىغان، مۇشۇ بىر نەسىل چىقىدۇ دەپ بۇ ئادەم شۇ مەقسەتتە نېمە قىلغان مانا؟ توي قىلغانتى ما ئادەم. كۆرۈڭلار ما پادىشاھنىڭ تاجىسى. يەنى پادىشاھ ما ئادەم دەپ، شۇ سوت مەيدانىدا مۇشۇنداق قالىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ھەر ئىش ئىننەمەل ئەمالۇ بىننىيات. يەنى شۇنىڭغىچۇ باغلىق يەنى. ئەگەر توي قىلىشتا مانا شۇ توي قىلغۇم كەتتى دەيلى ئەمدى، شەھۋەت ئېشىپ كەتتى دەپ. ئۇ چاغنىڭىزدا ئەمدى مەن ھارامدىن ساقلىنىپ قالاي، قىلمىسام بولمايتتى، ھازىر مۇشۇنداق بولۇپ قالدىم دەپ ئۇنداق قىلسا، ئەنە شۇ مەقسەتتە. ئەمما مەن بىر لەززەت ئېلىۋالاي، تاتلىق ئېلىۋالاي، مەن نەپسىمنى قاندۇراي دەپ ئاشۇنداق ئالغان بولسا، شەھۋەتپەرەسلىك قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنىڭ ئىچىگە شۇ كىرمەيدۇ. مانا رىۋايەت قىلدى ئىمام تۇرمىزى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ۋە رىۋايەت قىلدى ئىمام تۇرمىزى. مانا بۇ ھېلىقى ئادەمدىن شۇ نېمىنى، مۇئاز ئىبن ئەنەس. مانا شۇ، ۋە رىۋايەت قىلدى ئىمام تۇرمىزى ھېلىقى سۇۋەيد ئىبن ۋەھبىدىن، مۇئاز ئىبنى ئەنەستىن لىباس، كىيىمىنى نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى كەيسە مەن تەرەكە لۇبسە سەۋبى جامالىن دېگەن ھەدىسنىچۇ مۇشۇنى رىۋايەت قىلدى دەيدۇ. يەنە ئۆمەر ئىبن شۇئەيب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىپتۇ. دېدى دادىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئاللا تائالا ياخشى كۆرىدۇ، شۇكى كۆرۈلگەي ئۆزىنىڭكى نېمىتىنىڭكى ئەسىرىنى ئۆزىنىڭكى بەندىسىنىڭكى ئۈستىدە. دەيدۇ. بۇنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. يەنى ئاللا تائالا بىر بەندىگە بىر نېمەت بېرىپتۇ. ئۇ نېمەت قاۋۇ، مەسىلەن، پۇل بېرىپتۇ، باي قىپتۇ، كەيگۈدەك ئىشنى چوق قىپتۇ. مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئاللا ئىلىم بېرىپتۇ. مەسىلەن، ئىلىم بېرىپتۇ دەيلى، بايلىق بېرىپتۇ دەيلى، ئابرۇي، ئىناۋەت بېرىپتۇ. ئاندا ئۇنىڭكى شۇ ئاللانىڭكى شۇ ئادەمگە بەرگەن نېمىسى ئۇ بىر نېمەت. نېمەت بولغاندىكى شۇ نېمەتتىن ئىبارەت بولغان شۇ نەرسىنى مانا ئۆزىنىڭكى بەندىسىنىڭكى ئۇچىدا بىر كۆرسە ياخشى كۆرىدۇ. مەن ئۇ نېمەتنى نېمە دەپ بەردى ئاللا تائالا؟ مۇنداق، مۇنى قالغان كىشىلەرگە ئىبرەت يۈزىسىدىن. مانا ئاللا تائالا مانى گۈزەل قىپتۇ، مانى چىرايلىق قىپتۇ، مانى ئالىم قىپتۇ، مانى مانداقراق قىپتۇ، مانى ھوشيار قىپتۇ، مانى ساراڭراق قىپتۇ دېگەندەك. مانا مانى باي قىپتۇ، مانى ئالىم قىپتۇ، مانى جاھىل قىپتۇ دەپ. ھەممىسىدە بىر ھېكمەتچۇ بار. شۇنى ئاندىن كېيىن ئىنسانلار بىر-بىرسى كۆرۈش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ مانا باينىڭ ئۆزى، ئۆزىگە تەتۈرگە ئادەم قاراپ، ئاللا مۇنداق نېمەت بېرىپتۇ، شۈكۈر قىلىدىغان گەپ. يەنە ئۇنىڭ تەتۈرىگە ئۇنىڭ تەتۈرىگە شۈكۈر قىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ھەر بىر ئىنسانغا ئوخشىمايدىغان ئالاھىدە بىر نېمە بار؟ نېمەت بار. مانا مۇشۇ نېمەتنىڭ ئۆزىنى، مانا ئاشۇنداق بەزىمۇ ئۇنىڭ نېمىتىنىڭكى ئۆزى سۇقۇپ كۆرسەتمەسلىكنىڭ ئۆزى بۇ توغرىچۇ ئەمەس. بولۇپمۇ مۇشۇ ئەھلى ئىلمى، ئاللا تائالا ئۇ ئادەمگە مانا قۇرئاننى ياد ئالدۇرغان، ياد ئالغان مۇشۇنداق بىر نېمەتنى بېرىپتۇ. قۇرئاننى ياد ئېلىش دېگەن ئاجايىپ كاتتا بىر نېمەت. جىق ئادەم بۇنىچۇ قىلالمايدۇ. مانا ھاپىز قارىيلار، مانا ئاللا بەرگەن ئۇلارغا ئەڭ چوڭ بىر نېمەت. بۇ نېمەتنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئاشۇ ۋۇجۇدىدا كۆرسىتىشى كېرەك. ھاپىز ھاپىزدەكچۇ بولۇشى كېرەك. مانا ئەھلى ئىلىمگە كەلسەك، مانا ئوقۇغان تالىپ ئىلمىنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭغا ئاللا ئىلىمدىن ئىبارەت بولغان، ھەق بىلەن ناھەقنى ئۇقىدىغان، مانا مۇشۇنداق بىر نېمەتنى بەرگەن بولسا، بۇ نېمەتنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم نېمە قىلىشى كېرەك؟ بۇ چاغنىڭكى ئۆزىدە مانا كۆرسىتىشى كېرەك. كۆرسىتىش قانداق قىلىدۇ؟ ئۆگىتىش كېرەك. ئۆگىتىش كېرەك. ئۇنى سۆزلەش كېرەك، يېزىش كېرەك، يەتكۈزۈش كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمەتنى ئەسلى شۇ كۆرسەتكەن بولىدۇ. ئۇ چاغدا ئوقۇدۇم دەپ، 10-15 يىل ئاتا-ئانىسى شۇنداق جاپا تارتىپ ئوقۇتۇپ، بىزدىكى مۇشۇ چەت ئەلگە چىققانلارنىڭ كۆپىنچىسى ئاتا-ئانىسى دىندا ئوقۇسۇن دەپ چىقارىدۇ ئەمدى. چىقارتقاندىن كېيىن بۇ كىشىلەرنىڭكى ئۆزى بۇ، يەنى بالىلار دەيلى ئەمدى كىشىلەر. كىشى يوغىنىپ كەتتى ھازىر. شۇ كىشىلەرنىڭكى ئۆزى 10-15 يىل، 6 ياكى 10 يىل، 7-8 يىل ئوقۇيدۇ. ئوقۇپ تېخى دىنىي مەدرىسىدە ئوقۇيدۇ. ئوقۇغاندىن كېيىن ئۇنىڭ ئۆزى ناھايىتى كاتتا ئالىم بولىدىغانلىرىمۇ بار. ئۇنىڭدىن كېيىن بۇلار جەمئىيەتكە چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئوقۇغان تالىپىل ئىلمىنىڭ ھېچ ئەسىرى يوق. مانا ئاشۇ بويىچە ئەمەل قىلمايۋاتقان، نورمال بىر جەمئىيەتتىكى ئادەمدەك ھالەتتە بولۇۋاتقانلىقىنى نېمە قىلىۋاتىمىز؟ كۆرۈۋاتىمىز. بۇ نېمە؟ ئاللانىڭ بەرگەن نېمىتىگە تۇزكورلۇق قىلىش. ئەي، ئاللا تائالا مانا شۇ ئاتا-ئانىسىنىڭكى كۆڭلىگە سېلىپ، ۋاي بالام ئوقۇتى دەپ ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىپ، چەت ئەلگە چىقارتىپ يا باشقا قىلىپ، ئاشۇنداق قىلسام بىر مەزگىلدىكى ئانىدىكى يا ئوقۇش تاشلىۋاتقان ياكى مانا قۇرئاننى ياد ئالسۇن دەپ چىقارسا، ئۇ چاغ ياد ئېلىپ بولغاندىن كېيىن قۇرئاننى تاشلىۋاتقان، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بىر چوڭ بىر نېمە ئۇ؟ جىنايەت. ئانداق بولغاندىكىن بۇنداق بىر نېمەتنى نېمە قىلىش كېرەك ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ بۇنىڭكى ئەسىرىنى كۆرسىتىش كېرەك. شۇنىڭدەك ئەر-ئايال مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مانا، ئەرگە بىر ياخشى ئايال بەرگەن بولسا، ئايالغا ياخشى بىر ئەر بەرگەن بولسا، بۇنىڭكى، بۇ ئىككىلىسىگە بەرگەن ئاللانىڭكى ئالاھىدە نېمىسى ئۇ نېمىتى، شۇنىڭدەك بالىمۇ شۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ نېمەتنىڭكى ئەسىرىنى جەزمەن خەققە نېمە قىلىش كېرەك؟ كۆرسىتىش كېرەك. كۆردۈڭمۇ، ياخشى ئائىلىكەن ماۋۇ، مانا مۇنداق بولىدىكەن دەپ پۈتۈن مانا ھەرىكەتلەرنىڭكى ئۆزىدە مانا ئىسلام دىنىنىڭكى كۆرسەتىپ بەرگەن، كۆرسىتىپ بويىچە شەنىنى كۆتۈرۈش كېرەك. بۇ نېمەت، نېمەت بولغاندىكىن بۇ نېمەتنىڭكى ئۆزىنى تۇزكورلۇق قىلماي، مۇنداق قىلىش كېرەك. بۇ ئەمدى ما يەردە كىتابۇل لىباستا كەلگەندىن كېيىن بۇنىڭغا ئاساس قارىلىدۇ، لېكىن بۇ ئام. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. كەلدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زىيارەت قىلىپ كەلدى. كەلگەندىكى كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كىشىنىڭكى چېچى چوگۇق كىشىنى كۆردىكەن. جەزمەن، پارچە-پارچە بولۇپ كەتكەن ئۇ كىشىنىڭكى چېچى. پىرقە، يەنى بۆلۈنۈپ كېتىپ، چېچى بىر يەرگە مۇنداق چىرايلىق تارىغاندەك ئەمەس، ئۇ يەرگە، بۇ يەرگە مۇشۇنداق پارچىلىنىپ، مۇشۇنداق كەلگەن بىر كىشىنى كۆردى. كۆرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما كان يجد هذا ما يسكن به رأسه. مانا تاپالمامدۇ ما ئادەم؟ ئانداق بىر نېمىسىنىكى مانا ساكىن قىلىنىدۇ. شۇ نەرسە بىلەن ئۆزىنىڭكى بېشىنى. ئۆزىنىڭ بېشىدىكى چاچنىڭ ئۆزىنى. ھازىر ئاشۇ چېچىلىپ بۇ چاچنىڭ ئۆزى ئايزىگە، مايزىگە شامال كەلسە ئاشۇ مىدىراپ، ئاشۇنداق تۇرىدۇ يا ئەمدى چېچىنى مۇنداق رەتلىمىگەندىن كېيىن. ئۇ چاغدا چېچىنى مۇنداق ساكىن تۇرىدىغان، مۇشۇنداق يەنى چىممىدە تۇتۇپ مۇنداق بىر مىدىرماي چىرايلىق مۇنداق رەتلەپ، مۇنداق ياساپ، مۇنداق قىلىدىغان بىر نەرسە تاپالمامدۇ بۇ ئادەم؟ يا يېلىم، ھېلىقى، نېمە دەيمىز، ھېلىقى چاچقا، ھېلىقى سۇۋايدىغان يېلىم دەيمىزغۇ، ئۇ بىزنىڭ كىچىك ۋاقتىمىزدا ئاپىلىرىمىز قىلاتتى. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، يەنى ئۇنىڭكى ھەر خىل نەرسىسى بار. مەسىلەن، خىنا، نېمە، ھەر خىل، يەنى چاچنى قوتۇرىدىغان. مانا مۇشۇنداق نەرسە شۇ يوقمۇ؟ دېدى، دېدى. يەنى دېمەك، چاچنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بەرگەن بىر نېمەت بولغاندىكىن، ئۇ شۇ نېمەتكە ئاساسەن چاچنى ياساپ، چىرايلىق قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنى يۇيۇش كېرەك. يەنە كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنىڭكى، ئۇ ئادەمنىڭ ئۈستىدە بىر كىيىمكى ۋەسخ، كىر كىيىمنى كۆردى. ھەممە كىيىم شۇ كىر. كىر كۆرگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئادەم شۇ كىيىمنى يۇيىدىغان بىر نەرسە تاپالمىدىمۇ؟ كىيىمنى يۇيۇپ، مەسىلەن، چىرايلىق كىرنى چىقىرىپ، رەتلىك كىيسىچۇ بولمامدۇ؟ دېدى. دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە نەسەئىي رىۋايەت قىلدى. بۇ يەردە ئەمدى شۇ كىيىمنىڭكى ئۆزىنى ئاددىي ساددا، ئاشۇنداق كىيىش، يۇقىرىقى، شۇ ئىماننىڭ قاتارىدا دېگەندىكىن. ئەمدى بۇ يەردە ئەمدى چاچنى مەن مۇئمىن، مەن مۇسۇلمان، ۋۇجۇدۇم ئىمان بار، ئىمان مۇشۇ تەلەپ قىلدى دەپ ئۇ چاغدا كىيىملىرى سەت، پاسكىنا، چاچنى چوكا بولسا بۇ ئەمەس. بۇ ئىمان ئۇنى تەقەززا قىلمايدۇ. ئەمما شۇ ئىماننى تەقەززا قىلغان شۇ ئاددىي سادداكى چاچ نېمە چىرايلىق بولسۇن. كىيىمىچۇ ئۇچار پاسكىنا بولمىسۇن. پاسكىنا كونىراپ كەتسە مەيلى. كونىراپ سەل مۇنداقراق بولۇپ قالسىمۇ، پاكىز بولسا ئۇمۇ ياخشى بولىدۇ يەنى. بۇ بىر ئاددىي ساددا. يەنى بۇ. بۇ ئىماننىڭ تەقەززاسى. يەنى بۇنداقچۇ قىلسۇن دېگەن گەپ يەنى. يەنى كىيىمنىڭكى ئۆزىنى كىرىپ كەتكەن ۋاقىت نېمە قىلسۇن؟ يۇسۇن. يۇمىسىچۇ بولمايدۇ. دەيدۇ. ئانداق بولغاندىكىن چاچنىڭكى ئۆزى ئاشۇنداق، تۇرمايدىغان ئاشۇنداق بولۇپ كەتكەن بولسا، ئۇنىچۇ چاچنىڭ ئۆزىنى قوتۇرۇپ، چىرايلىق تاراپ، مانا ئاشۇنداقچۇ قىلسۇن. بۇمۇ بىر نېمە ئۇ؟ سۈننەتتىن. ئەبۇل ئەھۋەس، ئەمدى قاراپ باقساق، ئەمدى مەن مۇسۇلمان، مەن ياخشى ئادەم دەپ چېچى بىلەن ھېچ كارى يوق. چېچى شۇنداق ئۇزراپ كەتكەن. مۇنداق قاراپ بىلگىلى بولىدۇ ئەمدى. ھەي، قاراپ باقسا ناماز ئوقۇيدۇ، ئوبدان ئادەم. لېكىن چاچنىڭكى ئۆزىنى، ساقال بۇرۇتنىڭكى ئۆزىنى ئوبدان تاراپ، مانا تۆۋەندىن چىقىدۇ ھەم. ناھايىتى بىر چىرايلىق بۇنداق ئىشنى شۇ قىلمايدۇ ئەمدى. ئەبۇل ئەھۋەستىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى، دېدى ئاتىسى. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، كەلدىم، ۋاھالەنكى مېنىڭ ئۈستۈمدە باردۇر، سەۋبۇن دۇنۇن. بىر كىيىمكى پەس، يەنى، بىر كىيىمچۇ بار. مەن مۇشۇنداق، بىر كىيىمنى كىيگەن ھالەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا نېمە قىلدىم؟ كەلدىم. دەيدۇ ئەمدى. كەلگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەكە مالۇن؟ مېنىڭ بارمۇ؟ دېگەندىن كېيىن دېدى مەن، ھەئە دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قايسى مالدىن؟ دەپتى. دېدى مەن، ھەر مالدىن. جەزمەن بەردى ماڭا ئاللا، تۆگە، كالا، قوي، ئات، قۇللاردىن شۇنداق جىق مال بەردى ماڭا. دېدىم دەيدۇ. دېسەم، دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بەرسە ساڭا ئاللا تائالا بىر مالنى. ئاشۇنداق بىر مال، دۇنيانى ئاشۇنداق شۇ ساڭا نېمە قىپتۇ، ئاللا بېرىپتۇ. بەرگەن بولسا سەن كۆرسەت، ئاللانىڭكى ساڭا بەرگەن نېمىتىنى ۋە كارامىتىنى سەن نېمە قىلغىن، نېمەتنىڭكى ئىزىنى، ئەسىرىنى ۋە كارامەتنىڭكى ئەسىرىنى نېمە قىل، كۆرسەت. ساڭا قاراپ ھەممە مالدىن بېرىپسەن. كىيگەن كىيىمىڭ نېمە؟ ناھايىتى پەس، تۆۋەن كىيىمكى ئۇ. بۇ بولامدۇ بۇ؟ بولمايدۇ. ئانداق بولغاندا سېنىڭكى ئاش بەرگەن، ئاش نېمەتنىڭكى لايىقىدا نېمە قىلغىن؟ كىيىمچۇ كىيگىن، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئەمدى، بۇنىڭدا ئەمدى خۇيالا بولمىغاندىكىن، بۇ ئادەمنىڭ نېمىتى ئەمدى ماۋۇ، ئاللا بەرگەن بىر نېمەتكەن. مەن ماۋۇ نېمەتنىڭكى تەسىرىنى بىر، ئىزىنى خەققە مۇنداق بىر كۆرسىتىپ قوياي دېگەن مانا مەقسەت قىلسا، ئۇ چاغدا بۇ ھارام بولمايدۇ. ئەمما كىبىرلىك قىلىپ، ئاللا مانداق مانا بىر، مەن بىر بايلىقىمنى كۆرسىتىپ قوياي، مۇنداق ئادەم ئىكەن، ماركا كىيىمنى، ماركا ماشىنىلارنى كىيىپ، مۇنداق مېنى كۆرسىتىپ قوياي دېسە، ئۇ خاتا بولغان بولىدۇ يەنى. بۇ ئاساسەن نېمىگە قاراپ؟ شۇ نىيەتكە باغلىق ئىشلار ئەمدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، ئۆتتى بىر ئادەم. ۋاھالەنكى، ئۇ ئادەمنىڭكى ئۈستىدە باردۇر، ئىككى دانە قىزىل كىيىم باركەن. ئىككى قىزىل كىيىم كىيگەن ئادەم مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدىن ئۆتۈپ قاپتۇ. ئۆتۈپ بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىلدى دەيدۇ. سالام قىلغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە سالامغىچۇ جاۋاب بەرمىدى. مانا بۇ بولسا ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئەمدى ئىسلام دىنىمىزدا ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا «الذي خلق فسوى والذي قدر فهدى» دەپ، ئاللا تائالا ھەر نەرسىنىڭكى ئۆزىنى ئۆزىگە لايىق بولغان بىر خىل ئالاھىدىلىك بىلەن بىر-بىرسىگە ئارىلىشىپ كەتمىگەن شەكىلدە نېمە قىلدى؟ ئۇنى ئاللا ياراتتى. شۇنىڭدەك ئەر-ئايالنىڭكى ئۆزىدىمۇ مۇشۇ بىر ئاللا ئاشتاقچۇ ياراتتى. ئاللا ئەرنىڭ ئەرلىكى بار، ئەرگە لايىق، ئايالنىڭچۇ ئاياللىققا لايىق، ھەممە تەرەپتىن ئوخشىمايدىغان تەرىپىچۇ بار، يەنى كۆپ ساندىن. ئەمدى شۇنىڭدەك كىيىم-كېچەك جەھەتتىمۇ. مانا بۇ كىيىم-كېچەك جەھەتتىمۇ، رەڭ جەھەتتىمۇ، بۇ ئەرلەر ئىشلىتىدىغان باشقا، ئاياللار ئىشلىتىدىغان باشقا رەڭچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ رەڭنىڭكى ئىچىدە، مەسىلەن، گۈللۈك، قىزىل رەڭ، سېرىق رەڭ دېگەنلەرنىڭ ئۆزى بۇ ئاياللارغا نېمە؟ خاس كىيىم، رەڭلەر ھەم كىيىملەر. ئەمدى بۇنىڭكى يەنە بىر تەرىپى، مەسىلەن، قارا، ئاق دەيلى، بۇ كۆپىنچە ئەرلەرگە ئالاھىدە نېمە ئۇ؟ كىيىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە قىزىل كىيىم كىيگەن ئادەمنىڭكى سالام بەرسە جاۋاب بەرمىگەننىڭ ئۆزى قىزىل كىيىم ئەر كىشىلەرگە شۇ لايىقچۇ ئەمەس. مانا بىزنىڭكى ئۇيغۇردا بۇنداق ئەر كىشىنىڭ ئۆزى قىزىل كىيىم كىيىدىغان ئىش يوق. چۈنكى بۇ مۇشۇ ھەدىستىن كەلگەن بىر مەدەنىيەت بولغاندىكىن كىيىم-كېچەك جەھەتتە. يەنى دېمەك، مۇشۇنىڭغا ئاساسەن قىزىل كىيىم كىيىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېلىقى سالام بەرمىگەندىكىن، يەنى چوڭ بىر خاتا، يەنى ھارام دەرىجىلىك ئىش دېگەن گەپ ئەمدى. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: لا أركب الأرجوان. مىنمەيمەن، ئەرجۇۋاننىچۇ مىنمەيمەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەرجۇۋان دېگەن مۇشۇ ئاتنىڭكى، تۆگىنىڭكى مۈرىسىنىڭكى ئۈستىگە قويىدىغان، يەنى بىز نېمە دەيمىز ئۇنى ئەمدى، كۆپىدەك، مۇشۇنداق ياكى مۇنداق قويىدىغان بىر نېمە ئىكەن، ئەرجۇۋان دەيدىكەن. بۇ ئەرجۇۋاننىڭكى ئۆزى بۇ قىزىل بولىدىكەن. شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە شۇ تۆگىنىڭكى، ئاتنىڭكى، ئېشەكنىڭ مۈرىلىك توقۇساق، ئۇنىڭكى ئۈستىگە مۇشۇ قىزىل ئەرجۇۋان دەپ ئاتىلىدىغان بىر خىل قويىدىغان نەرسە بار. ئەمما ئەرجۇۋاننىڭ مەنىسى يەنە باشقا. يەنى ئاساسەن، بۇ ھېلىقى قىزىل نەرسە بولىدىكەن. مەن بۇنى نېمە قىلدىم، ئۇنى كىيمەيمەن، بۇنى مەن ئولتۇرمايمەن. يەنى بۇنى ئولتۇرمايمەن دېگىنى، شۇ ئات ياكى تۆگە يا ئېشەك بولسا، ئۇنىڭكى مۈرە توقۇلغان بولسا يا ئېگەر، ئۇنىڭكى ئۈستىگە ئەرجۇۋاندىن ئىبارەت بولغان بۇ قىزىل نەرسىنى مانا قويغان بولسا، مەن ئۇنداق ئېشەكنى، ئۇنداق نېمىنى، ئاتنى مىنمەيمەن، دېدى. يەنى قىزىللىق سەۋەبىدىن. ۋە يەنە كىيمەيمەن سېرىق نەرسىنى. سېرىق رەڭلىك كىيىمنىچۇ كىيمەيمەن. ئەمدى سېرىق رەڭلىك كىيىم دەيمۇ؟ چۈنكى مانا ھازىرمۇ كۆرۈۋاتىمىز، مۇشۇ بۇتپەرەسلەرنىڭكى ئاساسىي نېمىسى ئۇ، مانا پوپلىرىنىڭكى كىيىمى. مانا بۇ، يەنى، راھىبلىرىنىڭكى نېمىسى ئۇ، كىيىمى. مۇشۇ بۇتپەرەس ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىندىكىلەرنىڭكى كىيىم كىيىدىغان نېمىسىگە قاراپ باقساق، بۇنىڭكى كىيىمى ئاساسەن سېرىق. بۇ سېرىق كىيىم كىيىدۇ ئۇلار. ئانداق بولغاندىن كېيىن بۇ، ھېچ بولمىدى ئەمدى ئۇنى دوراپ نېمە قىلمىسىمۇ، ئانى ئوخشاپ قالىدۇ. شۇڭا بۇ سېرىق رەڭلىك كىيىم مەن نېمە قىلمايمەن دېدى، كىيمەيمەن دېدى. ۋە يەنە كىيمەيمەن بىر كۆينەكنىكى يىپەك بىلەن نېمە قىلىنغان، توقۇتۇلغان. يەنى يىپەك بىلەن يىغىلغان. يەنى يىپەك بىلەن ئىشلىتىپ، تۆت بارماقتىن جىق يىپەكنى ئۇ كىيىم بىلەن نېمە قىپتۇ، ئىشلىتىپ، ئەتراپىنى يىغىپ، يا ئەتراپى قوشۇپ ياكى كىيىمنىكى ئۇششاق ھەر خىل ھېلىقى نەرسە بولغان، ئىشلەتكەن نەرسە شۇ. مەن بۇنداق بىر كىيىمنى نېمە قىلمايمەن، كىيمەيمەن. چۈنكى ئۇ نېمە؟ يىپەك. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاگاھ بولۇڭلار، دىققەت قىلىڭلار. ئەر كىشىلەرنىڭكى تىبى، ئەر كىشىلەرنىڭكى ئەتىرى نېمىدۇر؟ پۇراقتۇر. كى ئۇنىڭ ئۈچۈن نېمە يوق؟ رەڭ يوق. يەنى ئەر كىشى ئەتىر ئىشلەتسە، يەنى تاتلىق بىر نەرسە مەن ئىشلىتەي دېسە، ئۇ ئەر كىشىلەر رەڭگى بولغان نەرسە ئىشلىتىشى كېرەك. نېمە؟ پۇرىقى بار نەرسىنى، رەڭگى بار نەرسە ئىشلەتمەسلىكى كېرەك. ئاياللارنىڭكى ئەتىرىچۇ؟ ئاياللارنىڭكى ئەتىرى بىر رەڭدۇر. كى ئۇنىڭغا نېمە يوق؟ پۇراق يوق. ئانداق بولغاندىن كېيىن ئاياللار مانا ئىشلىتىمەن دېسە، رەڭلىك نەرسىنى، مانا ھازىرقى دەۋرنىڭكىدەك، مانا يۈز كۆزگە نېمە قىلامدۇ، مۇنداق قىلسا بولىدۇ ئۆزىنىڭ ئېرىگە، ئائىلىسىگە. ئەمدى بۇ ئەتىردىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسە ئىشلىتىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ ئەتىرنىڭكى ئۆزى ئاساسەن بۇنىڭدا ئىسپىرت ماددىسى بار. شۇ ئىشلەتكەن ئاشۇ نېمىنىڭكى ئۆزىگە، ئاشۇ ئەتىرنىڭكى ئۆزىگە ئىسپىرت بارمۇ يوقمۇ، بۇنىچۇ ئۇقۇش كېرەك. ئىسپىرت دېگەن ھاراقنىڭكى جەۋھىرى. ئۇ نېمە؟ ھارام. شۇڭا ئۇ يەر بۇ يەرگە چاچىمەن دەپ ھارام نەرسە چېچىپ ناماز ئوقۇپ قىلساقچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا بۇ ئادەم ئىسسىپ كەتتى دەپ، ھازىر زامان تەرەققىي قىلىپ، بۇ پۇراقنى يوقىتىمەن دەپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بەزى پۇراقلارچۇ بار. يەنى ئەتىرلەر دەيدۇ. بۇنىمۇ ئىشلىتىشكە دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى ئۇ رەڭگى بولمىسا، مەسىلەن، ئاياللار، مەسىلەن، ھازىر تەرلەيدىغان ۋاقىت، مەسىلەن، نەملىك يەرنىڭكى ئۆزى تولا تەرلەپ، پۇراپ كېتىدىغان ئىش بار. ئۇ چاغدا پۇرىسا، ئۆزى ئەمەس، ئەتراپىدىكى ئادەمنىمۇ ئۇ چاغدا ئازار بېرىدۇ. ئازار بەرگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشلەتكەن ئەتىر، يەنى پۇراقلىق نەرسىنىڭ ئۆزى ئۇنداق بىر ئۆتكۈر، ھەددىدىن زىيادە ئۇنداق بولمىسا، يەنى بوش، يەنى پۇراقنى يوقىتىدىغان مۇنداق بىر شەكىلدە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئىشلەتسىمۇ، ئۇ مۇنىم بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بولىدۇ ئەمدى. ئەمما مېنى ناھايىتى چىرايلىق بۇرسۇن، ئوبدان بۇرسۇن دەپ، بۇنداق قىلغان بولسا، مانا، بۇ ھەم ئۆتۈپ كەتتى، بۇ نېمە، ئۇ توغرىچۇ بولمايدۇ. ناھايىتى ئۆتكۈر پۇراقلىق، ئادەمنىڭ دىققىتىنى قوزغايدىغان، بۇنداق بىر پۇراقلىق نەرسىنى ئەتىرلەرنى ئىشلەتسە بولمايدىغان گەپ. ئەبى رەيھانە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، نېمە، ئەبى رەيھانە، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 10 نەرسىدىن توستى. بىرىنچىسى، ۋەشىردىن توستى. ۋەشىر دېگەن چىشىنى نېمە قىلىش؟ ئىنچىكە قىلىش. يەنى ئاللا تائالا ئۇ ئادەمگە بەرگەن بىر چىش بار. نورمال بىر چىش. ئەمما بۇ چىشنى تېخىمۇ چىرايلىق قىلىمەن دەپ، چىشچىنىڭكى قېشىغا بېرىپ، ئۇنى چىرايلىق قىلىپ، ئۇنى ئىنچىكە قىلىمەن. ئىنچىكە قىلسا ئوبدان بولىدىكەن دەپ مۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ توغرىچۇ ئەمەس. ئەمدى چىشىنىڭكى ئۆزى، مەسىلەن، ئېگىز پەس بولۇپ كېتىپتۇ ئەمدى. بىز ياكى بىرسى تۆپىگە چىقىپ قېپتۇ، يا بىرسى تەختىگە، ياكى ناھايىتى قالايمىقان. ئۇ چاغدا ئازراق تۈزەش، ئۆزىنىڭ ئەسلى تەبىئىتىگە ئەكېلىش جەھەتتە ئۇ چاغدا قىلسا بولىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ چىشى نورمالكەن، ئەمما بۇ ئادەمنىڭ چىشىنى تېخىمۇ چىرايلىق قىلىمەن دەپ، ئانداق قىلغان بولسا بۇچۇ بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەشم. ۋەشمىدىن توستىكى، يەنى نېمە قىلىش، يەنى يىڭنىنى بەدەننىڭ ئىچىگە مۇشۇنداق ھېلىقى تىقىش ئارقىلىق ئۇنىڭغا مۇشۇ نېمە قىلىدىغان، مەسىلەن، رەڭ بىر نەرسە كېرەكلىكنىڭكى ئۆزىنى ئاشۇنداق چىقىرىدىغان، يەنى مەڭ چېكىش دەيدۇ. مەن بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى. مەيلى نەگىلا چەكسۇن. مەيلى يۈزىگە چەكسۇن، كالپۇكقا چەكسۇن، قېشىنىڭ ئارىلىقىغا يا مەڭزىگە چەكسۇن. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە جاھىلىيەتنىڭ بىر دەۋرى پۈتۈن بەدەنلىرىگە چېكىدىغان بولۇپ كەتتى ئەمدى. مەيلى قانداق بىر نەرسە چېكىش، ئاشۇ ئەسلى بەدەننىڭ ئۆزىنى ئۆزگەرتىمەن دەپ، ئاللا تائالا شۇنداق چىرايلىق بەدەننى بەرسە ئەھسەنۇل خالىقىن دەپ، مانا بۇنداق چىرايلىق ياراتقان، ئۇنى ياراتماي ئۆزى ئاپىرىپ، ئۇنداق، ئاشۇنداق بوياپ، بىر نەرسە چېكىپ قىلغان بۇ ئەقىل نېمىلەر، مانا بۇ دىنسىزلار. بۇنىغۇ مۇسۇلمانلار دوراپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. يا بىلىككە، يا ئۇ يەر بۇ يەرگە مۇنداق قىلىپ قويۇشچۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىرسى ئاندىن كېيىن يۇلۇشنى. مانا بۇ يۇلۇشنىڭكى ئۆزى، مەسىلەن، مۇشۇ يۈزدىكى تۈكلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىش؟ يۇلۇش. نىڭكى ئۆزىدىن نېمە قىلدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ ئەمدى. ئەمدى ئاياللارنىڭكى يۈزىدىكى يۈزىدىن نېمە قىلىش؟ مۇشۇنداق يۈزىدە تۈك بىر نەرسە بولغان بولسا، بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى. يەنى يۇلۇش دېگەن گەپ ياكى ئەرلەرنىڭكىمۇ ئۆزىنىڭكى ساقىلى، مەسىلەن، ئاقىرىپ قېپتۇ، بۇرۇت ساقال ياكى بېشى. بۇ ئاق تۈكىنى مەن چىقىرىۋاتىمەن دەپ، بۇ ئاق تۈكنىڭكى ئۆزىنى يۇلۇشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ توستى دەيمىز. ئەمدى ئاياللارنىڭكى ئۆزىدە، يۈزىنىڭكى ئۆزىدە ئاشۇنداق تۈك چىقىپتۇ، مەسىلەن، ئەر كىشىدىكى ساقال بىر نەرسە چىقىپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزى ئۇنى ئالسا بولىدۇ. چۈنكى ئۇ ئايال كىشى ئەمدى خىلقەت جەھەتتە ئايال بولغاندىن كېيىن، ئۇ ئوخشاپ قېلىش جەھەتتە ئانداق بولسا ئۇچۇ بولمايدۇ ئەمدى. شۇڭا ئۇ تۈكنىڭكى ئېۋالسا بولىدۇ، ئەمما بۇ تۈك يوق، تېخىمۇ بۇنى چىرايلىق قىلىمەن دەپ ئازراق تۈك بولسىمۇ، ئۇنى ئاپىرىپ ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئوبدانچۇ ئەمەس. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەر كىشىنىڭكى ئەر كىشى بىلەن مانا ئىچ كىيىمسىز قۇچاقلىشىپ يېتىشتىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ. يەنى كامەئا يۇكامىئۇ دېگەن مۇشۇنداق قۇچاقلىشىپ ياتتى دېگەن گەپ. يەنى ئەر كىشىنىڭكى بىلەن ئەر كىشىنىڭكى ئۆزىدە، ئىككىسىنىڭكى تېرىسىنىڭ ئوتتۇرىسىدا مانا شىئار دەيدۇ، يەنى نېپىز كىيىم. نېپىز كىيىم، يەنى نېپىزدەك ئاشۇنداق بىر نەرسە بولماسلىق، مۇنداق بىر يېنىدا بەدىنى تېگىپ، مۇنداق يېتىپ قېلىشتىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا توستى دەيدۇ. شۇنىڭدەك ئايالنىڭكى ئايالنى بىلەنمۇ مانا شىئارسىز، يەنى ئۇ كىيىمسىز، يەنى ئاشۇنداق نېمە قىلىپ قېپتۇ، ئۇنى يېتىپ قېپتۇ. يەنى قۇچاقلىشىپ يېتىپتۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. ئەمما قۇچاقلىشىپ يېتىشقۇ زادى ئۇ قەتئىي ھارام. ئەمما بىر يەردە يېتىپ قېلىپ، ياتقان ۋاقتى ئۆزىدە يان-يان يېتىپ قېپتۇ، مەسىلەن، يا تاچىلىق، يا بولمايدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسىكى يالغۇز، ئاشۇنداق بەدىنىنىڭكى تېگىپ بۇنداق قىلىپ قېلىش دۇرۇسچۇ ئەمەس، ئوبدانچۇ ئەمەس. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ قىلغاي بىر ئادەم ئۆزىنىڭ كىيىمىنىڭكى پەس تەرىپىگە بىر يىپەكنى قىلغاي ئەجەملەرگە ئوخشاش. مانا بۇ ھېلىقى كىيىمنىڭكى مودېلى شەكلى جىق ئەمەسمۇ؟ شۇ كىيىمنىڭكى پەس تەرىپىگە بىر، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىرانلىقلار، كىيىمنىڭكى پەس تەرىپىگە ھېلىقى يىپەك قىممەت بولغان بەزى كىيىملەرنى ھەممىنى قىلماي پەس تەرىپىگە يىپەكنى قىلىدىغان بىر ئىش باركەن. بۇنداق بىر يىپەك ئىشلەتكەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆت بارماقتىن جىق، بۇنى توسقان. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس، دەيدۇ. ياكى قىلغاي ئۇ ئادەم ئۆزىنىڭكى مۈرىسىگە بىر يىپەكنى، ئەجەملەرگە ئوخشاش. مۈرىسىگە ما يەرگە يىپەكنى مۇنداق قىلىپ قويغان، بىر مودېل شەكلىدە. ئاشۇنداق بىر كىيىمى باركەن، مەسىلەن، ئىرانلىقلار شۇ چاغنىڭ ئۆزىدە. بۇ، چۈنكى ئۇ نېمە ئۇ؟ ئۇ يىپەك بار. بۇنىڭدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەن نۇھبادى. يەنى ئېلىپ قېچىشتىن. يەنى مۇسۇلمانلارنىڭكى مېلىنى مۇشۇنداق بۇلاپ ئېلىپ قېچىشنىڭكى ئۆزىدىن نېمە قىلدى؟ ئۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ھەرگىز مېلىنى ئېلىپ قېچىپ زورلۇق ئىشلىتىش ئارقىلىق ئۇنداقچۇ قىلماڭلار، دېدى. ۋە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى نۇمۇرنى مىنىشتىن. يەنى نەمرۇننىڭكى جەمئىسى نۇمۇر، نەمرۇن دېگەن يىلپىز، يەنى يولۋاسنىڭكى ئەڭ كۈچلۈكى دەيمىزغۇ، ئەمدى بىر خىل تۈرى. شۇ يولۋاسنىڭكى تېرىسى مانا ياسالغان، تېرىسى ئىشلىتىش، تېرىسىدە يولۋاسنىڭ تېرىسىنى ئىشلىتىش ئارقىلىق، مەسىلەن، نېمە قىلىش، مەسىلەن، بىر تون كىيىش، چاپان كىيىش. ياكى بولمىسا شۇ يولۋاسنىڭ تېرىسىنىڭ ئۆزىنى مانا ياتىدىغان جايغا ياكى ئولتۇرىدىغان جايغا قويۇپ قويۇشتىن ئىبارەت بولغان، مانا بۇنداق بىر نەرسىنى ئىشلىتىشتىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇنى توستى. چۈنكى يولۋاسنىڭكى كىيىمىنى، يولۋاسنىڭكى تېرىسىنىڭكى ئۆزىنى، يىلپىزنىڭ دەيلى، شۇ تېرىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئىشلىتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشلەتكەننىڭ ئۆزى كىبىر، مۇتەكەببىر ھەم زالىم. مۇشۇنداق كىشىلەرنىڭكى نېمىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى بۇ ئالامىتى. ئالامەت بولغاندىن كېيىن ئۇنداق نەرسىنى ئىشلەتمەسلىكچۇ كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى بايلىقىنى، ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىش ئۈچۈن مۇشۇ ئىشلىتىۋاتقان، ئولتۇرۇۋاتقان نەرسىنىڭ ئۆزىدە ھايۋاناتلارنىڭ تېرىسىنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى بەلگىلەيدىكەن. شۇڭا بەزى نېمىدە كۆرىمىزغۇ ئەنە شۇ. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۈزۈكنى كىيىشتىن. يەنى يۈزۈك ئىشلىتىشنى توستى، لېكىن سۇلتاننىڭ ئىگىسى بولسىچۇ مەيلى. يەنى سۇلتان پادىشاھ بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۈزۈككە، ئۇ چاغدا ئۆزىدە تامغىنىڭكى ئورنىدا ئۇ چاغدا ئۆزى كىيىدۇ، تاقايدۇ، ئۇچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يۈزۈكنى كىيىش، تاقاش مەسىلىسىنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ھەدىسىچۇ دېدى. ئەمدى بۇ ھەدىسكە ئاساسەن، تاقاشقىچۇ بولمايدۇ. لېكىن باشقا ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك مۇشۇنداق ئۈزۈكچۇ تاقىغان. مانا بۇ ئېتىبار بىلەن ما ھەدىسنىڭكى ما ئاخىرقى بۇ ھۆكمىنىڭكى ئۆزى يا مەنسۇخ ياكى بولمايدۇ. بۇ كىيىشكە بولمايدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، مەسىلەن، ئالتۇن ئۈزۈك دېگەن گەپ ئەرلەرنىڭكى. مانا بۇنى نېمە قىلدى؟ توستى دەپ بۇ يەرگە نېمە قىلىمىز؟ خاسلاشتۇرىمىز. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەلى. توستى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئالتۇن ئۈزۈكتىن نېمە قىلدى؟ تاقاشتىنچۇ توستى. ۋە يەنە قىسى ۋە ماياسىرنى كىيىشتىن. قىسى دەيدىكەن، بۇ ھېلىقى قىس، بۇنىڭكى قىسىغا مەنسۇپ بولغان يىپەك كىيىمكەن. مۇشۇ مىسىرنىڭمۇ بىر يەرگە مەنسۇپ، پەقەت ئۇ كىيىمنىڭ ئۆزى يىپەكتىن تىكىلىدىكەن. شۇ كىيىمنىڭكى ئۆزىنى كىيىشتىن نېمە قىلدى؟ توستى. چۈنكى يىپەك بولغاندىكىن. يەنە بىرسى ماياسىر، مىسەر دەيدۇ. مىسەر دېگەن ھەم شۇ ھېلىقى مۆلىدەك، ئېگەدەك بىر نەرسە. شۇ مۆلىدەك، ئېگەدەك نەرسىنىڭكى ئۆزى يىپەكتىن. بايلارنىڭكى ئۆزى، ئاشۇ ئەمىر، ھېلىقى قەبىلە باشلىقلىرى، پادىشاھلار ئاشۇ يىپەكتىن ياسالغان مۆلە ئېگىلەرنى ئىشلىتىش ئارقىلىق قىلىدىكەن. مانا بۇنىڭدىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي، ئىبنى ماجە رىۋايەت قىلدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام ئەبۇ داۋۇد ئۈچۈن بار. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، توستى ئەمدى مانا رىۋايەتتە، مەياسىر ئايەت مۇتلەقكەن. ما يەردە مەياسىر ئەرجۇۋان دەپتۇ. يەنى قىزىل رەڭگىلىك، يەنى قىزىل رەڭگىدە ئىشلەنگەن ئەرجۇۋان ناملىق بىر نېمە بار. ئېگەرنىڭكى ئۈستىگە قويىدىغان بىر نېمە باركەن، لاتتا دەيلى، لاتتا دەيلى ئەمدى بىر. شۇ، مەسىلەن، ياستۇقتەك، مۇشۇنداق تەختىگە قويۇپ ئولتۇرىدىغان. مۇشۇنداق نەرسىنىڭكى قىزىلدىن ئىشلىگەن، بۇنىڭ توستى. يۇقىرىقى مەياسىر ئېگەردىن توستى دېگىنى مۇشۇغۇ. يەنى ئەرجۇۋان ناملىق ئاشۇ ئېگەرنىڭكى ئۆزىنى ئىشلىتىشتىن نېمە قىلدى؟ قىزىلدىن ئىشلىتىدىكەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرجۇۋان دەپ نام ئالىدىكەن. مانا ئالغانكەن. شۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ. چۈنكى قىزىل رەڭ ئوبدانچۇ بولمايدۇ. ھەم ئاۋۇ يەردە دېگەندەك پەقەت ئاياللارغا مەخسۇس. ھەم بۇ شۇ ۋاقىتتىكى ئۆزىدە قىزىل كىيىم كىيىشنىڭكى ئاشۇنداق نەرسىنىڭ ئۆزى ھېلىقى زالىم پادىشاھلار، ئاشۇ بايلار، ئاشۇنداق قىزىل رەڭنىڭ ئۆزىنىڭكى قىزىل، قىزىل ناھايىتى چوڭ كۆركەم كۆرسىتىدىكەن. بۇ ئېتىبار بىلەن توسۇپتىكەن. مانا مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى مۇئاۋىيە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەركەبۇل خەززە ۋەلەن نىمارە. دېدى، دەيدۇ ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى سىلەر كىيمەڭلار سىلەر نېمىنى؟ خەزنى. يەنى يىپەك، نېمە؟ رەخنى، ۋە يەنە نىمارنى. يەنى نەمرۇنىڭكى جەمئىسى نۇمۇر ھەم نىمار دەپ كېلىدۇ. يىلپىزنىڭكى تېرىسى نېمە قىلماڭلار؟ ئۇنى جۇگا قىلىپ، بىر نەرسە قىلىپ، ئۇنداق بىر نەرسە قىلىپ، ئۇنداقچۇ ئىشلەتچۇ، ئىشلىتىپ قىلماڭلار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. چۈنكى بۇلارنىڭكى كۆپىنچىسى شۇ ھېلىقى بايلىقنى كۆرسىتىش. ئالاھىدە پاراۋانلىق، بەك باي دەپ ھەشەمەتلىك، مۇشۇنداق نەرسىنى كۆرسىتىش ئۈچۈن بۇ ئىشلىتىدىغان نەرسە. يەنە باراء ئىبنى ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى مىسەرەدىن. قىزىل نېمىدىن؟ مىسەرەدىن. قىزىل ئېگەردىن نېمە قىلغانتى؟ توسقانتى. بۇ قىزىل ئېگەرنى مىنىشكىچۇ بولمايدۇ دېگەن. چۈنكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىزىل ئېگەرنى مىنىشنىڭكى ئۆزى بۇ ھېلىقى بايلارنىڭكى بىر ئالاھىدە بىر نېمىسى ئىكەن، ئادىتى ئىكەن. ھەم زالىم پادىشاھلارنىڭكى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى مۇتەكەببىر، زالىم مۇستەبىتلەرنىڭكى بۇ ئالاھىدىلىكى ئىكەن. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن، ھە، ما پادىشاھ ئىكەن، مانداق ئىكەن دەپ بىلىدىكەن. ھە، بۇنى نېمە قىلغان؟ توسقان. يەنە ئەبى رىمسەت تەيمى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ رىمسە. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالۇكى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىدە مېنىڭ ئىككى كىيىم باركەن، يېشىل. يېشىل ئىككى كىيىم باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام يېشىل كىيىمنى كىيىشنى ياخشى كۆرىدىكەن. يېشىل. ۋاھالۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن بىر چاچ بار دەيدۇ. بىر چاچ باركەن. جەزمەن ئۈستۈن بوپتۇ بۇ چاچقا ئاقلىق. ئاقلىق ئۈستۈن بوپتۇ دېگەن ئاقلىق كۆرۈلۈپتۇ دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چېچى، بېشى چېچى سەل، يەنى قاپقارا ئەسلى، ئۇنى سەل ئاق، سەل پەيدا بولۇپ كەپتۇ دەيدۇ. ئەلا بوپتۇ، كۆرۈنۈپ كەپتۇ دەيدۇ. شۇڭا بەزى ساھابىلەرنىڭكى دېيىشىچە، 16، 17 دانە ئاق چېچى بارتى. ئانچە بەك ئاقىرىپ كەتمىگەن دېگەن ئاشۇنداق رىۋايەتچۇ بار. ۋە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئۇ ھېلىقى ئاقلىق ئۆرلەپتۇ، لېكىن ئاقلىقى قىزىلكەن دەيدۇ. ئۇ ئاق ئېقىرىپ كەتكەن ئاق چاچنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىل بوياپ قويۇپتىكەن. يەنى بۇنداق قىلسا نېمە ئۇ؟ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە ئەبۇ داۋۇد ئۈچۈن، ۋاھالۇكى پەيغەمبەر، ئۇ چاچ، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زۇ ۋەپرەتىن دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەپرىنىڭ ئىگىسى ئىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچى شۇنداق ھېلىقى جىق، مۇشۇ قۇلاقنىڭكى مۇشۇ يۇمشاققا كەلگەن، مۇشۇ گەدەنگە مۇشۇنداق كەلگەن، ئۇ جىق چېچى ئىكەن. كېيىن مانا ئۇ، يەنە ئۇ ھېلىقى قۇلاق كەلگۈدەك ئاشۇنداق ۋەپردىن ئىبارەت بولغان، يەنى ۋەپر دېگەن ۋاپار، ۋاپىر. يەنى مۇشۇ تولۇق، تولۇق، مانا ساڭگىلاپ تۇرغان چاچ دېگەن گەپ. مانا مۇشۇنىڭدا باردۇر، نېمە بار؟ بىر ئىز بار دەيدۇ ئەمدى. ئىز بار نېمىدىن؟ خېنىدىن. خېنىدىن بىر ئىز بار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام خېنىدە، مۇشۇ قۇلاقنىڭكى، مۇشۇ گەدەنگە چۈشكۈدەك چېچىنىڭكى ئۆزىنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خېنى بىلەن ئاشۇنداق بوياپتىكەن. بۇ قارىغان چاغدا ئۇ خېنى دېگەن جىق نەرسە پايدا قىلغاندىكىن، بۇنى ئىشلىتىپتىكەن. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. رەدئۇن دېگەن بۇ يەردە ئەسەر، يەنى ئىز دېگەن مەنىدە. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى شىكايەت قىلغۇچى دېگەن ئاغرىق ئىدى. ئاغرىق بولغاندىن كېيىن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا يۆلىنىدۇ، ئۇسامەت زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا يۆلىنىپ، مۇشۇنداق چىقىدۇ. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىدە قىتىر دەيدىغان، قىتىر ناملىق بىر كىيىم بار دەيدۇ ئەمدى. قىتىر. قىتىر ناملىق بىر كىيىمكەن، بۇ ھېلىقى يەمەندىن ئىشلەپ چىقارغان بىر تون. ئۇنىڭكى ئىسمى قىتىر دەپ ئاتىلىدىكەن. جەزمەن مەن تەۋەششۇ قىلىۋالغانىدى، قاتلىۋالغانىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىيىمنى قاتلاپ. تەۋەششۇ دېگەن بۇ نايزىگە، بىنى مايزىگە قالىنى ۋىشاھ دەيدۇ. بۇ قاتلاپ، يەنى ئوڭنى سولغا، مايزىنى ئايزىگە، ياكى ژىپ بىر نەرسىنى ئەتراپىدا مۇنداق چىگىپ، مۇنداق قىلغاننى ۋىشاھ دەيدۇ. مانا مۇشۇنداق قىلىۋالغان ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىيىمدە نېمە قىلغانتى؟ نامازچۇ ئوقۇغانتى. يەنى مۇشۇنداق كىيىمدە ناماز ئوقۇسا نېمە ئۇ؟ بولىدۇ دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۇچىسىدا، يەنى ئۈستىدە ئىككى قىتىرى، قىتىرىغا مەنسۇپ بولغان ئىككى كىيىمچۇ بار ئىدىكى، سەل غەلىز، قوپالراق، مۇشۇنداقچۇ كىيىم ئىدى. ۋە بىرتى پەيغەمبەر قاچانكى ئولتۇرسا، ئولتۇرغاندىن كېيىن ئۇ تەلەپ كېتىتتى. تەلەپ كەتسە، مانا ئېغىر كېلىتتى، بۇ ئىككى كىيىم پەيغەمبەر ئېغىر كېلىتتى. تەلىگەندىن كېيىن يول بولدى، ئېغىر بولمىش تەلەپ كېتىتتى. ئاندىن كېيىن كەلدى بىر كىيىم شامدىن. بەزى دەيدۇ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى يىپەك، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى پاختىدىن، كەتەندىن ياسالغان نېمىنى بەزى دەيدۇ. شامدىن بىر كىيىم كەلدى دەيدۇ، پالان يەھۇدىي ئۈچۈن. كەلگەندىن كېيىن ئوقۇدى ئەمدى ئۇ مەديەن كىشى. ۋاي، پالان كىيىم ئەكېپتۇ، بۇنى كىيىپتۇ دەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇدىيلار ئاشۇنداق تىجارەت قىلىدىكەن. دېگەندىكىن دېدىم مەن دەيدۇ ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئەگەر شۇ يەھۇدىيغا بىر ئادەم ئەۋەتكەن بولسىلا، مانا شۇ يەھۇدىيدىن بىر ئىككى كىيىمنى سېتىۋالغان بولسىلا، نېمىگىچىلىك باي بولغان قەدەر. ئىلەل مەيسەرەتى. باي بولغان، ھازىر قوللىرىمىز بىر نەرسە يوق. مەن بىلىمەن. ئەمدى يەھۇدىي قېشىغا بىر ئادەم ئەۋەتىپ، كىيىمىڭدىن بىر ئىككى دانە بىر كىيىم بەر. ما پۇلنىڭ ئۆزىنى پالان ۋاقىتقا مەن بەرسەم، دەپ بىر ئادەم ئېلىپ، ما كىيىمنى كىيمەي، ئاش كىيىمنى كىيگەن بولسىلا، دەپتۇ. يەنى دېمەك، بۇنىڭغا ئاساسەن، ئايال بولغان كىشى ئۆزىنىڭكى، ئېرىنىڭكى پۈتۈن كىيىم-كېچەك، ھەممە نەرسىگە دىققەت قىلىپ، مانا ئاشتاقچۇ تۇرۇشچۇ كېرەك. يەنى ئائىشە مۇشۇنداق قىپتۇ-دە ئەمدى. نېمە كىيسەڭ مەيلى، كىيەمدۇ دەپ ئۇنداق قىلىش ئوبدانچۇ ئەمەس. ئەمدى بىزدە بارغۇ ئەمدى شۇنداق ئاياللىرىمىز ئوبدان قىلغان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەھۇدىي قېشىغا ئادەم ئەۋەتىپتۇ. مۇشۇنداق دەپ. دېگەندىكىن ئۇ يەھۇدىي دەپتۇ، قەد ئەلىمتۇ ما تۇرىد. سەن نېمىنى دېمەكچى بولغىنىنى ئىرادە قىلماقچى، مەن بىلدىم. يەنى نېمە دەيسۇ؟ نېمىنى بىلدىڭ؟ سەن مەندىن مېنىڭ مېلىمنى تارتىۋېلىشنى مەن ئىرادە قىلىۋاتىسەن، مەن بۇنى بىلدىم. مېنى مۇشۇ ۋاي بېرىپتۇ، مەن پۇلنى بالا ۋاقىتتا بېرىمەن دەپ، مېنى دە كىم ئېلىپلا بەرمەيدىغان بولاپ دېمەكچى ئەمدى. مۇنداق دەپتۇ، يەھۇدىي مۇشۇنداق ئەسكەندى. دېگەن مۇشۇنداق دەپ، مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، كەزىبە. بۇ يالغان گەپ قىپتۇ بۇ. جەزمەن بۇ بىلدى بۇ دەيدۇ. بۇرۇن تارتىپ بىلىدۇ مېنى. بىلدى بۇ. شۇنىكى جەزمەن مەن ئۇلارنىڭكى ئەڭ تەقۋادارى ۋە ئۇلارنىڭكى مېنى ئامانەتنى ئەڭ ئادا قىلىپ بېرىدىغان بىر كىشى ئىكەنلىكىمنى بۇ ئاللىماقاچان بىلىپ بولدى دەيدۇ بۇ. ئاش يەھۇدىينىڭكى ئاش تەۋراتلىرىدا بار پەيغەمبەرنىڭ سۈپەتلىرى. مۇشۇنداق بىلىپ تۇرغان بۇ يالغان گەپنى مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دەپ كەتكەن دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتى مۇشتاق ئۆتۈپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ تىجارەتنىڭ ئۆزىدە يەھۇدىيلىق قىلىپ، ھەتتا پەيغەمبەر ۋاپات بولۇپ كەتكەن ۋاقتىدا يەنە بىر تۈمى چاپىنىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئائىلىسىنى باقىمەن دەپ، يەنى 10 ياغ بىر نەرسە ئەكىرىمەن دەپ گۆرۈگە قويغان ھالەتتە ئۆتۈپ كېتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ ئاشۇ، شۇ ھېلىقى يەھۇدىيلار تىجارەت، يەنى پۇلنىڭ نېمىسى ئاساس ئېۋىلىقلىق بۇلار. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى قىلغان سۆزلىرى، خىيانەت، ئەسكىنلىكى، داۋاملىق ئالدايدىغان ئاشۇنداق بىر ئىش بولغان. چۈنكى بۇنداق نېمە ئىش قىلىدۇ؟ چۈنكى بۇنى دەيدىكى، بۇنى بۇنداق ئەسكى بولۇشنىڭكى سەۋەبى، بۇنىڭكى دىنىي ئېتىقادىدا بار بۇ. نېمە دەيدۇ بۇلار؟ دىنىي ئېتىقادىدا، يەھۇدىينىڭ دىنىي ئېتىقادىدا، يەھۇدىي بولغان مىللەتتىن باشقا ھەر قانداق مىللەتنى سەن بۇلىساڭ، ئالساڭ، مانا زىنا قىلساڭ، ئوغرىلىق قىلساڭ، قانداق قىلىپ ئالساڭ، ساڭا ماڭا مال ئۇ ھالال دەيدۇ. ئەمما يەھۇدىي بولغان مىللەتنىڭ ئىشى قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زىنا قىلساڭ ھارام، ئۇ چاغنىڭ ئۆزىدە رىبا قىلساڭ ھارام، ئوغرىلىساڭ ھارام، ئېۋالساڭ ھارام، مانا مۇشۇنداق دەيدۇ. ئاشۇنداق ئېتىقاد بار. بۇ ئېتىقادنى بۇلار ئاش تەۋرات دەپ ئۆزگەرتىلگەن تەۋراتنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، شۇ ئارقىلىق تەۋراتتا بىزدە مۇشۇنداق دەپ بار دەپ، بۇنىڭ بىلەن بۇنى نېمە بولدى؟ ئاشۇنداق چوڭ بولىدۇ. چوڭ بولغاندىن كېيىن ھازىر دۇنيانى قانداق قىلىۋاتىدۇ يەنە؟ بۇنىڭكى ئېتىقادىدا يەھۇدىي دۆلىتى ئۇنداق بولمايدۇ. يەھۇدىينىڭكى غەيرىي بولغان دۆلەتنىڭ ئۆزىدە پەلەستىن قاراپ باققىلى. مانا ئاشۇ يەردە ئۆزىنىڭ زېمىنى بولمىغان نەرسىنى ئاپىرىپ، بىكاردىن ئۆيىنى ئۆرۈپ ئاشۇ يەردە. يەنە ئۇنى ئۆلتۈرۈپ، نەچچە مىليون پەلەستىن سۈرۈپ چىقىرىۋاتتى يا پەلەستىندىن. ھېچ زېمىنى يوق، كىردۈرمەيدۇ. ئامال بار، نېمە بولسا شۇ بۇلاپ ئالىدۇ. بۇ ھالال دەيدۇ بۇنى. چۈنكى دىنىي ئېتىقاد. بۇ دىنىي ئېتىقاد ئاجايىپ كۈچلۈك نەرسە. مانا مۇشۇ ئېتىقادنىڭ جەھىتى شۇڭا بۇ ئىسلام دۇنياسىدىكى مانا مۇشۇ پاراكەنچىلىك ئاشۇ نېمە يەھۇدىي دۆلىتى ئاشۇ قۇرۇلۇپ قالدى. مانا قۇرۇلۇپ قېلىپ ئىسلام دۇنياسىدىكى قەلبى بولغان ئىككىنچى قەلبىنىڭكى ئاشۇ قۇرۇلۇپ قالدى. قۇرۇلۇپ قالغاندىكى ئىسلام دۇنياسىدىكى ئاشۇ ۋەيرانچىلىقنىڭكى ئاساس مەنبەيىنىڭكى بىرى، مانا مۇشۇنداق ئۇرۇش تالاش، ئا مەزھەپ، ما خاتا، ئا دېگەن ئاساسى ئاشۇ يەھۇدىيدىن كەلدى. بۇ بىر مىكروب. ئىسلام دۇنياسىغا چۈشكەن بىر مىكروب بولغاندىكىن، بۇ مىكروب ھەممە يەرگە چېچىلىپ، ئەخلاقى مۇسۇلمانلارنىڭكى، مانا مۇشۇ ئېتىقادى، ھەممە نەرسىنى بۇزۇپ، مانا رادىيو، تېلېۋىزور پۈتۈن كۈچىنى ئاشۇ تارقىتىپ، ئاشۇنداقچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ تېگىدىن ئاشۇ دىنىي ئېتىقاد ئاشۇنداق پەس بىر مىللەت بۇ. بۇ پەسلىككە قارىماي، ئاندىن كېيىن بۇ ئاساس دۇنيادا ئىشنى بۇ ئېۋىلىقلىق. چۈنكى بۇ ماددىي مەنپەئەتپەرەس بولغاندىن كېيىن بارلىق كۈچىنى شۇنىڭغا ئېلىشقا ھەم شۇنىڭغا تەشۋىق قىلىپ بۇلار ئۆزىنىڭكى دەرس ھەممە نېمىسىدە بۇنى ھەرىكەت قىلغان. پەيغەمبەر مۇشۇنداق دېيىشلىك يا بۇلار. شۇنى ئاندىن كېيىن سۈرگۈن قىلىپ، ئاندىن كېيىن قانداق قىلدى ئاندىن؟ سۈرگۈن توقاي قىلىپ، بۇ ئەرەب يېرىم ئارىلىدا ھېچقانداق يەھۇدىي قالمىسۇن. بۇ خىيانەتچى ئىكەن، نەچچە قاتار كېلىشىم قىلىپ بۇزۇۋەتتى بۇلار. ھەتتا ئۆلتۈرىمىز دېدى ئەمەسمۇ بىر ئايالىنى قىلىش ئارقىلىق. شۇنداق سۇيىقەست قىلغان. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، كۆردى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالۇكى مېنىڭ ئۈستۈمدە باردۇر بىر بويالغان سېرىق رەڭدە، سېرىق رەڭدە بويالغان بىر كىيىم بار ئىدىكى، مۇۋەررەت، نېمە بولغان ھالەتتە، گۈل بولغان ھالەتتە. سېرىق رەڭكەن، ئەمما ھېلىقى قىزىل گۈلنىڭكى رەڭگىدەك، يەنى ئاشۇ رەڭ، قىزىل گۈلنىڭكى رەڭگى باركەن. ھەم سېرىقكەن، ئەمما قىزىل گۈلنىڭكى ئاشۇ گۈل رەڭگى باركەن، گۈل قويۇپتۇ. ھېلىقى گۈلنىڭكى، قىزىل گۈللەرنىڭ رەڭ گۈلىنى قويۇپ تەييار، شۇنداق سىزغان بىر كىيىم باركەن. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما ھازا؟ نېمە بۇ؟ دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن تونۇدۇم مەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام سەت كۆرگەن تونۇدۇم، شۇنىڭ بىلەن كەتتىم. باردىم مەن بىر يەرگە بېرىپ ئۇنى كۆيدۈرۈۋەتتىم دەيدۇ. كۆيدۈرۈۋاتقاندىن كېيىن دېدى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ بولغۇچە ئىجرا قىلىپ بولغان گەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما سەنەتە بىسەۋبىك؟ سېنىڭ كىيىمىڭنى نېمە قىلدىڭ؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، ئۇنى كۆيدۈرۈۋەتتىم دېدىم. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەپەلا كەسەۋتەھۇ بەزى ئەھلىك؟ ئايا بۇ كىيىمنى سېنىڭكى بەزى ئەھلىڭگە كىيىپ كەيدۈرسەڭ بولماسمىتى؟ سېنىڭ ئايالىڭغا كىيسە بولماسمىتى؟ سېرىق، مەسىلەن، گۈللۈك كىيىمنى ئاياللار كىيىدۇ. شۇنى كىيسەڭ بولماسمىتى؟ چۈنكى بۇ كىيىم ئاياللار ئۈچۈن ھېچقانداق چاتاق يوق. دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ كىيىمنىڭكى كىيىش نېمىسىدە ئەر كىشىنىڭ كىيىمى، رەڭگى سەل باشقا، ئايال كىشىنىڭكى باشقا بولىدۇ. شۇ ئايال كىشى دېگەن ئەنە رەڭلىك، گۈللۈك، ئاشۇ ناھايىتى ھېلىقى سېرىق، قىزىل رەڭنى كىيىدىغان. ئەر كىشىچۇ ئۇنداق رەڭنى كىيمەيدۇ يەنى. يەنى مۇشۇ كىيىمنىڭكى ئۆزىنىمۇ مانا ئىسلام دىنىمىز مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. مانا بۇنداق بىر مەدەنىيەت، يەنى بۇنداق بىر مۇسۇلمان يوق يەردىكى مىللەتكە قاراپ باققىلى، ئۇ كىيىمى بىلەن قىزىلنى كىيىۋاتقان، يەنە بىردەم كىيىمگە قاراپ بەلگە، شۇ ئايرىغىلى بولمايدىغان، مەسىلەن، شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى دۆلەتلەرنىڭكى قاراپ باققىلى، ئاشۇنداق ھالەتتە، ئەگەر مەلۇم دەرىجىدە ئۇقمىسا، كىيىمگە قاراپمۇ ئۇققىلى بولمايدۇ، ئۇنىڭ يۈز كۆزىمۇ ئانچە تۈك چىقمىغاندىن كېيىن، ئاشۇنداق بىر ھالەتتە. شۇ بۇ كىيىممۇ ئېنىق ئايرىم-ئايرىمچە بولۇشى كېرەك ئەمدى. ھىلال ئىبن ئامىردىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى. دېدى ئاتىسى، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مىنادا ھالىتىدە خۇتبە ئوقۇيدۇ. بىر قېچىنىڭكى ئۈستىدە. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە قىزىل بىر نېمە باركەن؟ تون باركەن. ۋە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئىبارەت قىلىۋېتىپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپىنى جىق ئادەم بولغاندىن كېيىن ئۇنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەتكۈزۈۋېتىپتۇ. مەن مۇشۇنداق كۆرگەنتىم دەيدۇ. نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىل توننى كىيدى دەپتۇ. ئەمدى قىزىل توننىڭكى ئۆزىنى مەن نورمال بىر ۋاقىتتا كىيمەن. ئەمما مۇھىم بولغان بىر مۇراسىم، مۇشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى كىيسە ئۇمۇچۇ مەلۇم جەھەتتە ئۇ چاغ ئۆزى دۇرۇس دېگەن گەپچە چىقىدۇ ئەمدى. ئائىشەمدىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، مەن، دېدى، ياسالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر قارا تون، كىيىم ياسىلىپ بېرىپتۇ، يەنى تىكىپ بېرىپتۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيدى. كىيگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىيىمنىڭكى ئۆزىدە تەرلەپ كەتتى. تەرلەپ كەتكەندىن كېيىن شۇڭا ژۇڭنىڭكى نېمىسىنى تاپتى؟ پۇرىقىنى تاپتى. ژۇڭدا ئىشلەنگەندىن كېيىن، تەرلىگەندىن كېيىن ژۇڭ پۇراپ كېتىپتۇ-دە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى تاشلىۋەتتى، دېدى، دەيدۇ. يەنى مۇشۇنداق كىيگەن كىيىمنىڭكى ئۆزى سېسىق پۇرايدىغان، بەتخۇي، مۇنداق بىر پۇرايدىغان رەڭ، مۇنداق بىر كىيىم بولغان بولسا، ئۇنى ئۈچۈن كىيمەسلىك كېرەك. چۈنكى مۇئمىننىڭكى ھەر ۋاقىتنىڭكى ئۆزىدە پۈتۈن ۋۇجۇدى پاكىز تۇرىدىغان، پاكىز تۇرۇپ، پاكىز بۇرۇلىدىغان ھالەتتە بولۇشى كېرەك، چۈنكى پەرىشتە بار. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. جابىر، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئىھتىبا، يەنى يۆگەلگۈچى ئىدى بىر تونى بىلەنكى جەزمەن مېنى ۋاقىيىپتۇ. يەنى بوپتۇ شۇ كىيىمنىڭكى چۇچىسى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى قەدىمىگە نېمە بوپتۇ، ۋاقىيىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىسا بىر كىيىمنى، توننى كىيىۋەپتۇ. كىيىۋالغاندىن كېيىن بۇ توننىڭكى تەختىدە پەس تەرەپ چۇچىسى بولىدىغۇ ئەمدى. ھۇدبۇ دېگەن بۇ چۇكا، يەنى چۇچىسى دەيمىز ئەمدى. مانا بۇ نەرسە قارىساق كىيىمدە نېمە قىلىپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ كىيىمنىڭكى تەختى ساڭگىلاپ تۇرغان چۇچىسى دەيمىز يا، شۇ نەرسىنىڭ ئۆزى ساڭگىلاپ قېپتۇ. يەنى بۇمۇ نېمە ئىكەن؟ ئاشۇنداق كىيسە ئۇمۇ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. دىھيە ئىبن خەلىپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ دىھيە. كەلتۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قەپاتىغا مەنسۇپ بولغان، قىبتىيلارغا مەنسۇپ بولغان بىر كىيىم كەلتۈرۈلدى. يەنى قىبتىي دېگەن مەن مىسىرنىڭ ئەسلى يەرلىك خەلقىنى قىبتىي دەيدۇ. ھازىرقى دەۋردە قىبتىي دەپ كەلسە، مىسىرنىڭكى مۇشۇ ھېلىقى خىرىستىيانلارنى قىبتىي دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ماڭا مەنسۇپ بولغان بىر كىيىمنى كەلتۈرۈلدى. ئۇنىڭدىكى بۇ كىيىمنىڭكى ئۆزى ماڭا شۇ كىيىمنىڭكى ئىچىدىن قىبا دېگەن جەمئىي، قىبتىيغا مەنسۇپ بولغان بىر نەچچە كىيىملەرنى كەلتۈرۈپتۇ. كەلتۈرگەندىن كېيىن ماڭا شۇ كىيىملەرنىڭ ئىچىدىن قۇپتىيغا مەنسۇپ بولغان، يەنى ئاشۇ قۇپتىي دەپ ئاتىلىدىغان بىر كىيىم باركەن، مىسىرلىققا مەنسۇپ دەپ، بۇ كىيىمنى شۇ بەردى. بېرىپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىسجەئا سەدئاين، سەدئاين. بۇ كىيىمنى ئىككى پارچە ئاير، نېمە قىل، ئۇنى ئاير. يەنى ئىككى پارچە قىلىپ بۆل بۇ كىيىمنى. يەنى كەس. كەس شۇ ئىككىسىنىڭكى بىرىنى نېمە قىل؟ ئىككى پارچە قىلىپ بۆلگەندىن كېيىن ئىككىنىڭ بىرىنى كويناك قىلىپ كەس، يەنە بىرىنىڭكى ئۆزى سېنىڭكى ئايالىڭ مانا خىمار قىلىپ كىيىدىغانغا سەن ئاشۇنىچۇ كەس دېدى دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ۋاقىتتا كەينى قىلىۋېتىپ بۇ ئادەم دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. لېكىن بۇيرۇغىن سەن، سېنىڭ ئايالىڭ شۇ قىلغاي سەن، شۇ قىلغاي ئايال، شۇ كىيىمنىڭكى تەھتىگە بىر كىيىمنىكى، ئۇ كىيىم ئاياللارنىڭكى بەدىنى سۈپەتلىمەيدىغانراق. مانا بۇ كىيىمنىچۇ قىلسۇن دەيدۇ. چۈنكى قىبادى دېگەن بىر كىيىم، ھېلىقى نېپىز. مىسىرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ پاختىدىن نېمە قىلغان نېپىز شەكلىدىكى بىر كىيىمكەن. شۇ كىيىمنىڭكى ئۆزىدىن ئىچىگە بىر نەرسە كەيمەن دەپ قالسا، بەدەن كۆرۈپ قالىدىكەن. ئانداق بولغاندا بۇ كىيىمنى بېرىپ، بىرنى سەن كەي، بىرنى ئايالىڭ كەيسۇن خىمار قىلىپ ئۆزى يۆگىنىدىغان. ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىگە ئاشتاق كەيمەن، ئۇنىڭ ئىچىگە قېلىنراق بىر نەرسە كەيسۇن، بەدىنى كۆرۈپ قالمىسۇن، دېدى، دېدى. يەنى دېمەك، مۇشۇنداق نېپىز كىيىم كەيسە، ئۇ چاغدا بەدىنى كۆرۈپ قالسا، ئۇنىڭ ئۈستىگە قانداق قىلىش كېرەك؟ ئاياللار ئىچىگىچۇ بىر كىيىم كىيىش كېرەك. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئۇ، ئۇممۇ سەلەمە. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىش شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كىردى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇممۇ سەلەمىنىڭ قېشىغا كىرىپتۇ. ئايالى بولغاندىكىن. ۋاھالۇكى ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا تەختەمىر، يەنى بېشىغىچۇ ياغلىقنىچۇ ئوراۋاتىتتى. ئەمدى يۇقىرىدىكى تەختەمىر بىھا دېگىنى، يەنى ئۆزىنىڭ بېشىغا ياغلىق شەكىلدە مۇشۇنداق خىمار قىلسۇن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە، بۇ يەردە مەن نېمە قىلىۋاتىتتىم؟ بېشىمغا ياغلىقچۇ چىگىۋاتىتتىم. چىگىۋاتقان دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەييەتەن لا لەييەتەينى دەپتۇ. بۇ كەيگەن بۇ، يەنى بېشىڭىزغا كەيگەن بۇ ياغلىقنىڭ ئۆزى بىر قاتار قاتلام، ئىككى قاتلىماڭ دەپتۇ. ئەمدى بىز ئەمدى ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئافرىقىلارنىڭكى ئاياللىرىنىڭ شۇ كىيىمىگە قاراپ باققىلى. شۇ كىيىمنىڭ ئۆزى ئاياللار مۇشۇنداق، مۇشۇنداق قاتلاپ، مۇشۇنداق ئارقا-ئارقا مۇشۇنداق قىلغان بىر ئىش بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق ئىككى قاتلىماي، سىز بىر قاتلاپ قويۇڭ. مۇنداق قاتلىغاندىن كېيىن ئۇ خىمارنى، ئۇ ياغنى چىگىشتىكى مەقسەت نېمە؟ چاچنى يۆگىسۇن دېگەن گەپ. بىر قاتار چىگسىڭ يۆگىدى، بولدى. ئۇنىڭدىن كېيىن ئوشۇق بولغان نېمە بولىدۇ؟ ئىسراپ بولىدۇ. توغرىچۇ بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. وآخر دعوانا.